اگر پیشانی ٹکاوݨی وی ہے تاں کس دے اڳوں ٹکاوݨی ہے؟ اللہ رب العزت ہے۔ او مالک ساݙا، جس ساکوں پیدا کیتا ہے، جݙاں ساݙا ناں نشان وی کوئی نہیں، جتھے ساݙا نقش وی کوئی نہیں، اس مالک ساکوں پیدا کیتا ہے، عدم کولوں وجود وچ لے کے آیا ہے۔ تے ہک پاݨی دے قطرے توں، ہک گندے قطرے توں انسان دی پیدائش رکھی ہے سا۔ او مالک ساݙا، جس انسان دا نقش و نگار بݨائے تے بغیر کسی نمونے نقش نگار کھچے، جس مالک ماں دے پیٹ وچ ساکوں رکھیا ہے تے سارے ساݙے عضو، سارا ساݙا وجود، سارے سر دی چوٹی کولوں لے کے پیر تک سارا ساݙا ڈھانچہ انج بݨایا ہے سا، جیندے ہک چاول جتنا وی فرق آندا نہیں۔ اس ڳالھوں اے دنیا آلیو، تاں مالک وی ساݙا او ہو سڳدے جس ساکوں وجود تے آپ جان ݙتی ہے۔ اگر وجود تے جان ݙیوݨ والی او ذات ہے تاں عبادت دے لائق وی او ذات ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جݙاں دنیا تے تشریف لائے، لوگ تاں اوں ویلے وی وسدے پئے ہن، انسان تاں اس ویلے وی آباد ہن، مرد عورتاں تاں اس ویلے وی ہن، عربی عجمی تاں اس وقت وی موجود ہن، پنجابی سرائیکی تاں ہن، زباناں مختلف رکھݨ والے ہن، شکلاً انسان ہن، قد بت اچ انسان ہن، لیکن جیڑھیاں صفتاں تے خصلتاں ہن، او انساناں والیاں نہ ہن۔ اگر اس پھٹے ہوئے، بھلے ہوئے انسان کوں مسلمان آ کے بݨایا ہے تاں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی بݨایا ہے۔ او کیڑھا دوا ہا جس دے نال بندے انسان بݨن؟ او کیہو ایہو جیہاں نسخہ ہا جیندے نال انساناں دیاں خصلتاں ٹھیک ہوئے؟ اڄ دے دور وچ ویکھ لو، کسی دا پتر نافرمان تھی ونڄے تاں سب توں پہلے اپݨے مولوی کوں گلہ ݙیندا ہے کہ مولوی صاحب کوئی چیز طریقہ ݙسیا تاں پتر میݙا فرمانبردار بݨ ونڄے۔ نسخے ودا پچھدا ہوندا ہے۔ ایویں ڳل ہے یا نہیں؟ ڳل تاں سمجھ آندی پئی ہے نا۔ حیران ٻیٹھے ہو، پتہ نہیں پریشان ٻیٹھے ہو۔ نسخے ودا پچھدا ہوندے، اپݨے وݙکیاں کول پچھدا ہوندے، پتر تاں یار میرا ہا، لیکن میرے آکھے لڳدا نہیں، میری ڳل مندا نہیں۔ اے تاں ہک ایندا جگر ہا جیڑھا اس دی ڳل نہیں مندا، تے ہاں ایندا ایݙا ݙکھا ہویا ودا ہے۔ تو ہر بندے کوں ݙسدا پھردا ہے، ہر بندے کولوں نسخے پچھدا پھردا ہے، تو ݙسو تاں سہی، تو میں پتر نال کراں تے کے کراں تو میرا فرمانبردار بݨ جاوے۔ اگر ہک تیرا پتر تیرا نافرمان بݨ جاوے تاں اتنا ݙکھ تے غم تیکوں لڳا ودا ہوندا ہے۔ کیوں؟ کیونکہ میں اس کوں ہݨ تک اوکھیاں دے وچ وی، سردیاں گرمیاں چ وی مزدوریاں کر کر کے میں ایکوں کھوایا ہے۔ میں مزدوریاں کر کر کے ایکوں پالیا ہے، لقمے ݙتے، ایندے منہ منگے خرچے پورے کیتے۔ میں ایکوں سکول بھیجیا ہے، میں ایکوں مدرسے بھیجیا ہے، ایندی جیب وچ پہلے کوئی چیز سٹیندا میں تے وت چھوڑ کے آندا ہامی۔ میکوں ݙکھ اس چیز دی ڳل دا ہے پیا بھئی میں ہݨ تک محنتاں کر کر کے کھوائے نا، جیڑھے ہݨ ساݙی امید آ لڳی ہئی جو ساݙا ٻچڑا ہݨ وݙا ہوسی تے کماسی تے اساں پیو ماء دی خدمت کریسی، لیکن ہݨ ڳل اے ہے آ بݨی اے جو او تاں ساݙے نال ٻول کے وی راضی نہیں، ہر ڳل ڳل پچھدا ودا ہوندے جو ݙسو ایندا نسخہ کیا ہے۔ دنیا دے لحاظ نال اتنا ݙکھ لڳدا ہے تیکوں۔ کدی اے وی سوچے ہا چا کہ جئیں مالک میکوں پیدا کیتا ہے، جئیں مالک میکوں رزق ݙتا ہے، جئیں مالک میکوں جوانی ݙتی ہے، جئیں مالک میکوں اولاد ݙتی ہے۔ تیرا پتر وڳڑ ونڄے تاں توں بار بار ودا پچھدا ہوندا ہے۔ کدی کݙاہیں کہیں کول اے وی پچھے جو یار مالک کوں مناوݨ دا وی کوئی طریقہ ہے تاں ݙسو چا میکوں۔ اللہ دے رسول محمد رسول اللہ لوگاں کوں آ کے انسان بݨایا ہے، صراط مستقیم وکھائی ہے سا، اپݨے مالک دی پہچاݨ کروائی ہے کہ اے دنیا آلیو، تہاݙا مالک کون ہے؟ دنیا اپݨے مالک کوں بھلا کے حقیقی کوں در در تے دھکے کھاندی پئی ہئی، در در تے اپݨیاں عزتاں برباد کریندی پئی ہئی، در در جا کے معافیاں منگدی پئی ہئی، در در جا کے اپݨے متھے پئی ٹکیندی ہئی، در در جا کے لوگاں ہک ٻئے دے پیراں چ پئے جھکدے ہن، صرف اس تمنا دے اتے جو مالک ساݙا راضی ہو جاوے۔ اللہ فرمایا، میرا پیغمبر ݙس انہاں کوں، اے کملیو، دنیا تے سکھݨے جھکݨ نال تے متھے ٹیکݨ نال تے کسی دی خوشامد کرݨ نال مالک راضی نہیں ہووݨا۔ اگر مالک اپݨے کوں راضی کرݨا چاہندے ہو تاں اے قرآن میرا لے ونڄ، ݙس انہاں کوں، اس قرآن کوں مندے ونڄن، اس تے عمل کریندے رہ ونڄن، زمین تے اے ٹرسن تے میں شاباشاں ݙیساں۔ ڳل سمجھ آئی؟ ساکوں نسخے دی ضرورت ہے یا نہیں؟ اے محمد رسول اللہ دعوت کھڑے ݙیندے لوگاں کوں۔ قولوا لا الہ الا اللہ۔ اے آواز پئی لڳدی ہے مکہ دی دھرتی دے اتے۔ تے اللہ دا پیغمبر محمد رسول اللہ، سارے آکھو صلی اللہ علیہ وسلم، آواز پئے ݙیندن، لوگو، بھڄ آؤ، میں ہک نسخہ گھن آیاں اللہ کوں مناوݨ دا۔ ٹر آؤ، دنیا تے جھکݨ دی لوڑ نہیں، دنیا تے وکݨ دی لوڑ نہیں، دنیا تے سر نیویں کرݨ دی لوڑ نہیں۔ آؤ بھڄ آؤ، پہلے تاں دلوں ہو کے اقرار کرو، لا الہ الا اللہ۔ آؤ پہلے ذرا ہک ٻئے نال اے اشٹام کر لئیے کہ ڳل سݨو، جو اللہ کوں مناوݨے نے تاں پہلے لا، پہلے ساریاں کوں چھوڑݨا پوسی تے وت ہکو الہ ملسی، تاں ہکو مالک لبھسی۔ مالک کوں ڈھونڈݨے نے تاں پہلے اتھے کلی ول کھڑے ہو جاؤ۔ پہلے پڑھو اپݨی زبان نال، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایہو فرق ہے، پڑھسو تاں تساں کے بݨ ویسو؟ مسلمان بݨ ویسو۔ پہلے پڑھو تساں لا الہ الا اللہ۔ او آکھو چا تساں وی بھیڑے ہو، لا الہ الا اللہ۔ لیکن افسوس دی ڳل تاں اتنی ہے پئی کہ اساں لا الہ الا اللہ محمد رسول اللہ تاں پڑھ گھدا ہے، لیکن پتہ نہیں لڳا جو لا الہ ہوندی کیڑھی چیز ہے پئی۔ لا آہدے کس کوں ہے، الہ آہدے کس کوں ہے نا۔ اے لا الہ الا اللہ دی محمد رسول اللہ دعوت پیا ݙیندے تے سب توں پہلے مکے والے پتھر چا کے، چاچا سکا پتھر چا کے پیا مریندے۔ آکھݨ لڳا، او تباہ ہو ونڄے توں، نعوذ باللہ من ذلک، شالا تیݙے ہتھ ترٹ ونڄن، چنڳا توں ساکوں جمع کر کے پیا دے۔ تو نسخہ میں تہاکوں ݙسینا تو اللہ کوں مناوݨ دا۔ اے لا الہ الا اللہ تو آہدا کھڑا ہے پیا۔ کیوں تو مکے والے سمجھدے ہوندے ہن، تو لا دا مطلب کے ہوندا ہے، الہ دا مطلب کے ہوندا ہے، الا کیوں آہدا ہے پیا؟ اس ڳالھوں تاں سب توں پہلے اپݨے چاچے وی پتھر چا کے تے محمد رسول اللہ کوں پئے مریندے۔ معصوم بچیاں دیاں چھلاں وی بھروا کے، پچھے لوا کے، پیو تھاپڑے پئے مریندے، شاباش پترو، شاباش پترو۔ ماواں وی پتراں کوں تھاپڑے پئیاں ݙیندین، شاباش سجرے، تہاکوں دودھ پلائے ڳئے پئے۔ اگر حلالی ساݙے پتر ہیوے تاں واقعی مار گھتو پتھر مار مار۔ آخر جرم کیڑھا محمد رسول اللہ دا؟ حالانکہ فائدہ وی انہاں دا پیا ہوندا ہے۔ اڳے جا جا ودے متھے ٹکیندن تو مالک راضی ہو جاوے۔ جا جا ہک ٻئے دے اڳوں جھکدے پئن تو مالک راضی ہو جاوے۔ جا جا ہک ٻئے دے پیر پئے پکڑیندن تو مالک راضی ہو جاوے۔ جݙاں مالک بھیڄ ݙتے اپݨا معلم، او آ کے ݙسیندا پئے تو اے طریقہ نہیں اللہ کوں مناوݨ دا، اللہ کوں مناوݨ دا طریقہ اے پیا، لا الہ الا اللہ۔ میرا محمد رسول اللہ آکھ ݙے انہاں کوں، اوئے دنیا آلیو، مکے آلیو، اے جیڑھے 360 بیت اللہ دے اندر سجائی کھڑے ہو، جنہاں دے ڳاٹاں دے اندر پھل تے ہار پائی کھڑے ہو، لا، اے مشکل کشا نہیں، اے حاجت روا نہیں، اے بگڑیاں بݨاوݨ والے نہیں، اے عزت ذلت دے مالک نہیں، اے موت حیات دے مالک نہیں، اے پتر تے دھیریں ݙیوݨ دے مالک نہیں، اے نفع نقصان دے مالک نہیں۔ جیڑھے آپ تہاݙے محتاج ہن پئے، او تہاݙے مشکل کشا کیویں ہو سڳدے؟ ہائے، اساں تاں کلمہ پڑھدے ہیں، او پڑھدے ہیں نا کلمہ، کدی سوچا ہی نہیں تو بھئی کلمے چ ہے کیڑھی چیز۔ ایہو کلمہ تاں اے، ایہو کلمہ تاں اے، جئیں پڑھیا ہے، اللہ دا محبوب ونڄ کے بݨیا ہے۔ لیکن ڳل سمجھݨ دی اے، تو لا توں پہلے ہے، آخر اللہ کوئی ہور حرف وی تاں لا سڳدا ہا پیا۔ لیکن اس ڳالھوں لا آکھ میرا پیغمبر، اے جنہاں دے اڳے متھے پئے ٹکیندے ہو، جنہاں کوں سجدے پئے کریندے ہو، اے جنہاں دے ناواں تے ٻکرے پئے ݙیندے ہو، مرغے پئے چھڑیندے ہو، کملیو، لا، اے شودے کجھ نہیں۔ اے شودے کجھ نہیں۔ تے آ اللہ، جیڑھے ڳلاں اللہ دا رسول پیا ݙسدے، ظالم پتھر پئے مریندن۔ محمد رسول اللہ پتھراں دے اندر دٻدے وی پئے نا، تے وت آ کے محمد رسول اللہ کوں جبرائیل امین تیار چا کریندے۔ شاباش، اے میرا سوہݨا، ݙس لوکاں کوں لا الہ کے چیز ہوندی ہے لا۔ اے پہلے جتنے وی تعلق بݨائی کھڑے وے، سارے تعلق تلے کٹ سٹو تے ہکو ہی لا اتلا تعلق اپݨا قائم لاؤ۔ اے لا تو اگر ایویں سارے کرنٹ لائی رکھیو تساں، ساریاں کوں معبود تے مشکل کشا سمجھدے رہ ڳئے۔ اللہ دی قسم ہے، کݙہیں وی الہ تہاکوں ملݨا کوئی نہیں۔ او تہاݙے کولوں راضی نہیں ہوݨا، راضی تاں ہوسی، پہلے ساریاں کوں کٹو تے ہک مالک نال رابطہ قائم رکھو۔ اللہ دے رسول روندے وی کھڑے نا، پتھر وی جھلویندے کھڑے نا، سر وی زخمی ہویا کھڑے محمد رسول اللہ دا۔ تے آہدن، لیس اللہ، ایہو جئیں لوکاں کوں ہدایت کتھوں ملسی، جئیں اپݨے پیغمبراں دا وی حیا نہیں کیتا، جئیں میں نبی کوں وی بخشا کوئی نہیں، جئیں میرا وی حیا نہیں کیتا، جیڑھا میکوں وی پتھر پیا مریندا ہے تے زخمی پیا کریندا ہے۔ اللہ رب العزت ایہو جیہاں کوں ہدایت کیویں ݙیسی؟ اللہ فرمایا، نہیں سوہݨا، نہیں، لیس لک من الامر شیء، اے تیرے وس بس دی ڳالھ نہیں۔ او میرا محمد رسول اللہ، جیڑھا مسئلہ اساں تیکوں ݙتا ہے، توں لوکاں کوں سݨیندا رہ جا۔ بلغ ما انزل الیک من ربک۔ میرا پیغمبر، پچائی رکھ مسئلہ تے انہاں کوں سمجھائی رکھ۔ میرا سوہݨا، پچاوݨا تیرے کم اے تے منواوݨا تیرا کم کوئی نہیں۔ اس ڳالھوں میرا پیغمبر، فذکر بالقرآن، ہر مرض دا علاج مل سڳدا ہے پیا۔ بازو وی ترٹ ونڄن تاں اڳلے چپڑیاں مار کے اتے پٹیاں ولیٹ چھوڑیندے ہوندن۔ سر اچ وی زخم ہو جاوے تاں اڳلے ٹوپاں تے تاں ٹوپے بھر کے وی اتے پٹیاں مل چھوڑیندے ہوندن۔ اکھاں وی نکل جاوے تاں انہاں دے وی علاج ہو جاندے ہوندن۔ لیکن اے جیڑھا دل ہے میرا پیغمبر، اگر ایندے نال علاج ہوسی تاں ایکوں قرآن نال علاج ہوسی۔ دنیا دے سارے زخم بھریج سڳدے نی پئے، دنیا دے سارے زخماں دے تروپے وی بھرے ونڄ سڳدے ہن پئے، اکھیں جئیں اکھیاں وی مل جا سڳدیاں ہن پیاں، لیکن جیڑھے اندر دے انہاں دے انجݨ دل آلے جیڑھے کفر تے شرک نال بھرے کھڑے نی پئے، تو اگر انہاں دا علاج کرݨا ہووی تاں قرآن نال کیتا کر۔ ہے قرآن علاج بݨ کے آئے، دلاں دی بیماری دا شفا۔ کیندا بݨ کے آئے؟ قرآن کیا کہ کیندے واسطے شفا بݨ کے آئے قرآن؟ دلاں واسطے۔ تے ہݨ دل دی شفا قرآن نال کرݨی ہے تے او کیڑھے طریقے نال کری ہے؟ اس ڳالھوں میرا پیغمبر، اوندا ہکو ہی ذریعہ ہے، فذکر بالقرآن۔ انہاں کوں قرآن پڑھ پڑھ کے سݨایا کر۔ بھاویں میدان اچ زخمی وی ہویا کھڑا ہووے، وت وی قرآن پڑھ کے سݨا انہاں کوں۔ تے بھاویں کہیں میدان بدر اچ وی کھڑا ہووے، تاں وی قرآن دے وت وی اعلان کریندا رہ جا توں۔ میرا پیغمبر، توں آہدا ہیں جو کیویں ہدایت ملسی؟ لیس لک من الامر شیء، اے معاملہ تیرے ہتھ اچ نہیں۔ ہدایت ݙیوݨا میں اللہ دا کم ہے، لیکن ڳل اتنی ہے سوہݨا، جو بھانڈا سدھا رکھن تاں ملسی۔ بھانڈا سدھا رکھن تاں ملسی ہدایت، ورنہ ہدایت۔ گھڑا سمجھدے ہو؟ ݙٹھا ہوئے نے گھڑا؟ اوندا منہ دوئی میں اتوں تے کر تے اتوں ٹوٹی دا چھوڑ ݙے تے ہک ہک چوانکا قطرہ ڈھاوے کھڑا، کے خیال ہے وت ای بھریسی یا نہ بھریسی؟ بھریج ویسی نا۔ اڄ نہ بھرا تاں کل بھریسی، کل نہ بھریا تاں پرسوں۔ مشہور وی ہے، قطرے قطرے نال دریا بنتے ہیں۔ تو اگر او گھڑا اپٹھا ایویں چا رکھو تے اتے پوری ٹوٹی کھول کھڑا ہو، منے انچ آلی او بھریسی؟ اس ڳالھوں میرا پیغمبر، جئیں اپݨے دل دے برتن ایویں رکھا رہے تو ایویں ہی رہسن۔ ہدایت تاں ملسی جو برتن ایویں دل آلا سدھا رکھے، دل اچ خواہش رکھے۔ جو اگر مسئلہ قرآن دا مل ڳیا میکوں، تاں بے شک جہان چھوڑݨا پوسی، چھوڑ ݙیساں، لیکن اللہ دے قرآن کوں نہ چھوڑیساں۔ ایہو جیہاں برتن اپݨا ڈبے اپݨے دل آلا سدھا رکھے نا۔ جو اگر جنہاں برتن سدھے چا رکھن جو بلال ہی ہئی تاں ایمان نال اللہ بھر ݙتا ہے۔ جو جنہاں اپݨے برتن اپٹھے رکھن جو محمد رسول اللہ دا چاچا وی کیوں نہیں جہنم وچ دب چھوڑیا سو۔ اس ڳالھوں میرا سوہݨا، اساں نسبتاں تے نہیں رکھیا۔ ڳل ہدایت دی اے پئی جو اپݨے دل اچ رجحان رکھسن تاں ہدایت پا ویسن۔ اگر ایویں ضد دے اتے رہ ڳئے، ایویں ضد دے اتے ڈٹے رہ ڳئے، تاں مردے مر جاسن، کدی ہدایت نہیں مل سڳدی۔ باقی میرا پیغمبر، انہاں دے دل آلیاں بیماریاں صاف کرݨیاں ہی نہیں تاں قرآن نال کرے، ہور ذریعہ کوئی نہیں۔ میرا سوہݨا، رو تے بھاویں، ہاں، آخر کیڑھی دشمنی ہے قوم نال؟ کوئی وی رسول اللہ توں ودھ کے کون آ صادق؟ اپݨی زبان نال آپ آہدن تو اس توں ودھ کے سچا، تھوڑے کھول لے یار، سنگ چھکے، اس توں ودھ کے ہور کوئی سچا۔ تے وت ہٹ کے پتھر ہی مریندے پئے۔ ایݙی زیادتی، آخر او کے وجہ؟ وجہ ایہا ڳل تاں اللہ دے رسول ایہا ہی آکھے نا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ڳل تاں اللہ دی پچائی ایس، ڳل تاں اللہ دی آکھی ایس، فائدہ وی لوکاں دا ہووݨا۔ لیکن بھولی قوم ڳل نہیں سمجھی، جو کے ڳل ہے؟ صرف ایہا ڳل ہے جو ہے، اے تاں ساݙے بابیاں دا دشمن جو ہویا، ساری زندگی ساݙے پیو انج کردے رہن تے اساں انج کیوں کریے؟ اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر تکڑا ہو، یا ایھا الرسول، آ میرا رسول، بلغ ما انزل الیک من ربک۔ اے قرآن پچا، سوہݨیا اے پچا، چھوڑ باقی درداں کوں۔ میکوں پتہ تیݙے ہاں چ ݙکھ لڳا کھڑے۔ میں انہاں دی خیر خواہی کرینداں تے ہٹ کے میکوں آہدن جو مجنون ہے۔ میں خیر خواہی کرداں تے میکوں آہدن جو شاعر ہے۔ میں خیر خواہی کرداں، اے میرے منݨ والے کوں آہدن جو اے تاں اوندے پچھوں لڳدے پئے ہو جیندا عقل وی جا تے کوئی نہیں۔ نعوذ باللہ من ذالک۔ اے ویکھ، گھبرا نہیں او میرا محمد رسول اللہ، لعمرک، شالا جند دا دھاڳا لمبا ہووی۔ میکوں پتہ ہے توں معصوم ہاویں، تیرا ماں پیو میں سنبھال چھوڑاں، لیکن ڳل ہے میرا سوہݨا، یتیماں کوں تاں شودے عید دے ݙینہہ وی ماواں کپڑے پویندیاں، تیکوں تاں کپڑے وی پواوݨ والی ماں وی میں سنبھال چھوڑی ہوئی پئی۔ ہمیشہ پیو ماں اپݨے ٻچیاں کوں نال لے کے مسجد اچ لے ویندے ہوندے ہن۔ میرا سوہݨا، میں تاں پیو تیرا وی پہلے سنبھال چھوڑا، لیکن میرا پیغمبر یتیم ہووݨ دے باوجود، لعمرک، شالا جند دا دھاڳا لمبا ہووی، مونجھا نہ ہویا کر۔ جیڑھا کم اساں تیرا لائے ذمے، او لوکاں تک پہنچا ݙیو۔ دنیا آلیو، مالک اوہو ہے، ہور مالک کوئی نہیں نے۔ خالق وی اوہو ہے، ہور خالق کوئی نہیں نے۔ رازق وی اوہو ہے، ہور رازق کوئی نہیں نے۔ پتر تے دھیریاں ݙیوݨ والا وی اوہو ہے، ہور پتر تے دھیری ݙیوݨ والا کوئی نہیں۔ والضحیٰ، واللیل اذا سجیٰ، ما ودعک ربک وما قلیٰ، وللآخرۃ خیر لک من الاولیٰ۔ میرا پیغمبر، میکوں پتے ظالم تہمتاں پئے لیندے ہن، جو ایکوں تاں اپݨا مالک وی چھوڑ ڳیا اے پیا، ایندے نال تاں مالک وی ناراض ہو ڳئے۔ میکوں تیرے سوہݨیا چہرے دی قسم ہے، ݙینہہ چڑھے دی قسم ہے سوہݨیا، جیویں ݙینہہ چڑھے چ شک نہیں، رات دے آوݨ چ شک نہیں، تیݙی ساݙی محبت چ وی شک نہیں۔ توں مونجھا نہ تھی۔ جو کجھ آہدن بکواس کریندے کھڑے، بھونکدے کھڑے، آکھدے کھڑے جو اے مجنون ہو ڳئے۔ لیکن اتھے میرا محمد رسول اللہ، میں آپ دفاع کریساں۔ قال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا۔ انظر کیف ضربوا لک الامثال فضلوا فلا یستطیعون سبیلا۔ میرا پیغمبر، اے تاں ظالم کھڑے آہدن تیرے منݨ والیاں کوں، ابو بکر کوں، عمر کوں، عثمان کوں، علی کوں، معاویہ کوں، زبیر کوں، طلحہ کوں، اے تاں ظالم کھڑے آہدن جو تساں تاں اوندی پیروی ودے کریندے ہو جیندا عقل وی ٹھکاݨے کوئی نہیں، جیندے اتے جادو چڑھ ڳیا ہے پیا۔ معاذ اللہ، جادو دے اثر ہو ڳئے، جیکوں پتہ وی کجھ نہیں لڳدا۔ انظر کیف ضربوا لک الامثال فضلوا فلا یستطیعون سبیلا۔ میرا پیغمبر، انہاں دی حالت چا تاں سہی، تیں محمد کیجھیاں مثالاں کھڑے بیان کریندے، جیویں مجنون بندہ ڳلاں کریندے تے آہدن محمد پاک وی مجنون ہو ڳیا ہے پیا، جیویں مسحور ڳلاں کردے تے محمد پاک وی مسحور ہو ڳیا ہے پیا۔ اے ظالم کھڑے آہدن، میرا پیغمبر تے جیڑھا تیکوں مسحور کھڑا آہدے، ایندے نال دا گمراہ کوئی نہیں۔ ایہو جیہاں گمراہی دے کھݙے چڑھ چکا ہے تو ہدایت دا ایدا امید ہی کوئی نہیں۔ انظر کیف ضربوا الکلام صاد فضلوا فلا یستطیعون سبیلا۔ ایہو جیہاں رستے توں تھڑکے تو ساری زندگی رستے لبھدا رہوے، کدی رستہ ہدایت دا ہی کو نہیں ملݨا۔ اس ڳالھوں میرا پیغمبر مونجھا نہ تھی۔ کئی آہدے پئن جو محمد پاک آیا اے پیا، لڑائیاں پئے ڳئیاں ہن پئیاں، پیو پتر نکھڑ ڳئے پئے، بھرا نکھڑ ڳئے پئے، ماواں دھیریاں نکھڑ ڳئیاں ہن پئیاں، بھیݨیاں آپس وچ نکھڑ ڳئے، ملویر تے پتریر تے پھپھیر نکھڑ ڳئے پئے۔ تے جݙاں مر ویسی، دنیا توں ٹر ویسی، ساݙی چوک تے جان چھوڑ ویسی، وت اساں ہکو کجھ ہو ویسوں۔ میرا پیغمبر گھبرا نہیں، انک میت و انہم میتون۔ اگر میرا محمد رسول اللہ تساں وفات پا ویسو تاں ہمیشہ رہوݨا انہاں وی کوئی نہیں۔ میرا پیغمبر، انہاں کوں وی تاں اساں مار چھوڑیسوں۔ دشمن تیرے تاں خوش ہووے نا، تو جݙاں توں وفات پا ونڄیا تے اے ہمیشہ رہوے نا۔ خوشی تاں دشمن دی موت تے تاں ہووے نا کہ جݙاں دشمن بندہ اڳلا مر ویسی تے میں رہساں ہمیشہ میرا سوہݨا، انہاں وی تاں ہمیشہ رہوݨا کوئی نہیں۔ لیکن میرا پیغمبر ڳل سݨ، اے قرآن والا مسئلہ انہاں کوں پچھیندا رہ جا، انہاں کوں ݙسیندا ول، اوئے کملیو، تو جتی دا تسمہ وی ترٹ ونڄے تاں منگائے تاں کس کولوں منگائے؟ فادعوا اللہ مخلصین لہ الدین۔ اوئے لوگو، خالص اپݨے مالک کوں پکارائے راہندے، خالص کر کے سݙ مرائے، ایویں خالص کر کے سݙ مرائے جیویں دودھ تہاکوں خالص ݙتے اس۔ ہائے، کھویندے تاں اپݨے منجھیاں تے ڳاواں کوں پٹھے ہیوے۔ کھویندے تاں کماند دا ڳاچا ہیوے، لیکن پلیندا صاف ستھرا دودھ ہے۔ تے اس وقت تک تلے تھݨ چوں پاندا نکلدا ہی نہیں، جب تک مالک جٹ آ کے تلے دبیندا نہیں۔ ہے، اپݨے اسی روح دے اتے کھڑا راہوے تے نویں نویں ڳاں سو پووے، پیلݨ پیلݨ تاں ودا اوندے پاندے کردا، ݙیکھاں، ݙیکھاں تاں سہی سو نرم ہے یا سخت ہے، کراڑی تاں نہیں کتھائیں۔ ہے، آپے نہیں نکلدا جب تک آ کے کڈھدا۔ اوئے کملیا، جݙاں عبادت دی واری آوے، وت ایویں خالص دودھ دی طرح میری عبادت کیتی کر۔ کہیں دے ملاوٹ کرݨ دی لوڑ، متاں میریاں صفتاں چا کے غیراں کوں ودا ݙیندا ہوویں، متاں میریاں ہٹا کے تے آکھیں، نہیں حضرت جی، حضرت جی، حضرت جی، فلاں وی حضرت جی۔ نانا، فادعوا اللہ مخلصین لہ الدین، خالص کر کے سݙے، خالص کر کے، جیویں اپݨے پیو کوں سݙیندا ہے تے نال ملاوٹ نہیں کردا، تو میری ماں دے بہتان تراشیے۔ اگر کوئی تیکوں آکھے چا تو توں اپݨے پیو دا ہے نہیں، تے تیرے جھلیندے نہیں غصے۔ اوئے میری ماں تے تہمت لڳ ڳئی ہے، تو جیڑھا میرے مالک میں اللہ نال شریک کرے، تیری غیرت برداشت کیویں کر ویندی ہے؟ ایویں ہے یا نہیں؟ ہے؟ میری سواݨی ہووے، سواݨی تاں سمجھدے ہو، تساں کیکوں آہدے ہو؟ ڈھیر لفظ ہے نا، کوئی سواݨی آہدے، کوئی زنانی آہدے، کوئی تریمت آہدے، کوئی عورت آہدے۔ ہے سارا کم کوئی بیوی آہدے، مقصد تاں سارا تاں کے ہوندے؟ ہکو ہی ہوندے۔ ہووے میری سواݨی بیوی تے میرے بھرا کوں آکھے تو خرچہ ݙے، ݙسو میں برداشت کریساں؟ ہے، میرے تاں پیراں تلوں ہی زمین نکل ویسی، تو میری سواݨی تے میرے بھرا کولوں ایندا تعلق کیا ہے؟ ایویں ہے یا نہیں؟ او تساں برداشت کریسو؟ ہے، وت ایویں ذرا توں برداشت نہ کیتا کر، پتر مالک ݙیوے تے لٹوں غیراں دے ناں تے، تیری برداشت کیویں ہو سکدی ہے؟ ہے، مال تیکوں اللہ ݙیوے تے تقسیم غیراں دے ناں تے ودا کریندا ہوویں۔ دودھ تیکوں مالک ݙیوے تے ونڄ کے توں ݙیندا یارہویاں ٻارہویاں تے ودا ہوندیں۔ اوئے کملیا، ݙتیاں کر تاں اسے دے ناں تے ݙتیاں کر۔ اس ڳالھوں میرا پیغمبر انہاں کوں ݙسا، فادعوا اللہ مخلصین لہ الدین۔ اوہ دنیا لیو، خالص سݙ مرائے تاں کس کوں؟ اپݨے مالک کوں سݙ مرائے، ملاوٹاں نہ پئے کرائے۔ لہ دعوۃ من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال۔ اوئے لوگو، خالص پکار دے لائق اوہا ذات ہے۔ خوشی چ ہووے تاں اپݨے مالک کوں سݙ مرائے، غمی چ ہووے تاں اپݨے مالک کوں سݙ مرائے، جنگلاں چ ہووے تاں اپݨے مالک کوں سݙ مرائے، پٹھے وڈھیندے ودے ہووے وی مالک کوں سݙ مرائے، کماد کٹیندے ودے ہووے وی مالک کوں سݙ مرائے، توں اپݨے ڈھڈاں چ پیڑ پئے ونڄݨے تاں وی اپݨے مالک کوں سݙ مرائے۔ روندے کھڑے ہووو، سکھے ہووو، ݙکھے ہووو، ہسدے کھڑے ہووو، غم اچ ہووو، مصیبت اچ ہووو، اپݨے مالک کوں سݙ مرائے، جیویں یوسف پیغمبر سݙ ماری۔ کنویں اچ پئے تاں وی اپݨے مالک کوں سݙ مارس۔ یونس پیغمبر مچھی دے پیٹ اچ ودے ہا تاں وی اپݨے مالک کوں سݙ ماریس۔ توں حضرت حسین کربلا دے میدان اچ کھڑے تاں وی سݙ مارس، تاں کس کوں مارس؟ اے حضرت حسین ہی سݙ مارے تاں کیکوں مارا؟ کربلا دے میدان اچ کیکوں سݙ ݙتا ہے؟ معلوم ہویا نانے دی تربیت وی ہئی کہ او میرا ݙوہترا، جتھے وی ݙکھ آ ونڄے سݙے، مالک اپݨے کوں سݙے، اتھے ہور سݙݨ دی گنجائش وی۔ حالانکہ سݙ تاں مار سڳدا ہا، تو نانا جی ویکھ تاں سہی، جݙاں توں نماز تے ہوندا ہاویں تے اساں آ ویندے ہاسے تے کندھے تے چڑھ ٻہندے ہاسے، تیرے مونڈھے اپݨے پچھے چڑھ ٻہندے ہاسے، توں سجدے وی لمبے چا کریندا ہاویں، تے اڄ ݙیکھ ظالم ساݙے نال کے پئے کردن۔ نہیں، نہیں، تعلیم ایہا تو غیب دے پردیاں چوں ڄاݨنا میرے مالک دا کم ہے، اتھے میرا نانا وی نہیں پہنچ سڳدا۔ اس ڳالھوں سب توں پہلے ایمان اپݨا پختہ رکھ۔ اس ڳالھوں خالص پکار دے لائق کون ہے؟ اللہ۔ اللہ دے رسول ایہا ڳالھ تاں منویندا ودے، اوئے لوگو، اونکوں سݙو، اونکوں سݙو، اونکوں سݙو، اونکوں سݙو۔ اس ڳالھوں لہ دعوۃ الحق۔ او لوگو، خالص پکار دے لائق اللہ ہی نے۔ تے اللہ توں سوا جنہاں کوں تساں پئے سݙیندے ہو، لا یستجیبون لہم بشیء۔ او تاں قبلیو تہاݙی ذرا پکار سݨ سڳدے وی، او سݨ کے جواب ݙے سڳدے وی؟ آ کملیو، اللہ دا دروازہ چھوڑ کے غیراں دے دروازے تے ونڄ کے او ݙیوے ٻالݨ آلیو، تساں تاں ݙیوے ٻلیندے۔ غیراں دے دروازے تے ونڄݨ آلیو، اللہ دا دروازہ چھوڑ کے انہاں کوں ایویں سݙݨا ہے جیویں پاݨی دے اڳے پیاسا بندہ ہتھ چا وچھاوے تے آکھے، آ پاݨی، آ پاݨی، نہیں تاں میری جان نہیں رہݨی۔ آ پاݨی، میں تاں شاہواں دی اولاد ہاں، میں تاں پیراں دا پتر ہاں، میں تاں مہراں دا پتر ہاں، آ جا پاݨی، آ جا پاݨی۔ ݙسو، آسی اوندے منہ چ؟ او ٻولو پچھلے مارکا۔ آسی؟ کیوں نہ آسی؟ ٻولو نا اچا۔ آخر ہر چیز دی تلاش تاں ہوندی ہے نہیں۔ ہے پتراں دی سکھاں ہوون تو ٻچڑا میݙا اڄ آندا پئے بڑی لمبی مدت توں بعد۔ ہے اڄ ٻچڑا میرا شامی آ ویسی۔ پیو ماء کوں کیڑھی سکھ ہوندی؟ ہے بھیݨاں کوں وی سکھ ہوندی ہے تے وت خبر آ ونڄے تو نہیں، نہیں، اڄ نہیں آوݨا۔ او کیوں نہیں آوݨا اڄ؟ پچھدے ہو یا نہیں پچھدے؟ ہݨ اے تاں تساں منی ٻیٹھے ہو تو پاݨی آسی نہیں، اے وی ݙسو نا آسی کیوں نہیں؟ ہاں؟ پاݨی سݨدا۔ اللہ فرمائے، کملیا، جیویں پاݨی سݨدا نہیں، میرے دروازے کوں چھوڑ کے جنہاں دے دروازے تے ڳیا کھڑے، او وی ایویں سݨدے نہیں۔ پاݨی سارے نہیں سݨدے یا صرف ساݙا پاݨی نہیں سݨدا تے آب زمزم سݨدے؟ کوئی پاݨی ایہو جیہا ہے جیڑھا سݨدا ہووے؟ ہاں؟ اوئے کملیا حاجی صاحبا، جیویں آب زمزم کوں سݙݨ آلا آکھیا، آب زمزم، آب زمزم ہتھیلیاں وچھا کے کفے، آ پاݨی، آ پاݨی، آب زمزم، میری ݙاڑھی دا واسطہ، چٹی ݙاڑھی میری کوں ویکھ، 90 سال دی میری عمر وی، میں مولویاں دا ٻال آں پیا، میں پیراں دی اولاد آں پیا۔ آ پاݨی، آ پاݨی، میں تاں ستاں بھرا بھیݨیں دا ہکو بھرا آں پیا۔ آ پاݨی، آ پاݨی، آ پاݨی، آب زمزم، آ، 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 آ۔ آب زمزم آسی؟ ہیں؟ آب زمزم توں ودھ کے ہور کوئی پاݨی زیادہ ہو سڳدا ہے دنیا تے؟ کوئی وی آب زمزم توں تاں ودھ کے کوئی نہیں ہو سڳدا۔ اللہ فرماندے، کملیا، جیویں آب زمزم پاک اے، جیویں آب زمزم نہیں سڑدا، میرے پیغمبراں دے وجود ایویں پاک ہن، جیویں او ہی نہیں سڑدے۔ إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه۔ سݙدا رہ جائے، سݙ سݙ کے مر تاں ویسے پیاسا، لیکن پاݨی کدی نہ آسی۔ ما هو ببالغه، کدی پاݨی اوندے منہ چ نہیں پہنچݨا۔ تو اگر ایویں ڄاݨ ٻجھ کے تیرے ہتھ اچ وی گلاس ہویا، تیرے ہتھ وی موجود ہوئے، اگر ایویں سݙدا سݙدا تے ضد تے اڑے اڑے مر ڳیا تاں جہنم رسید ہوسے، کیونکہ ڄاݨ ٻجھ کے جان ہلاک کرݨا وی جائز کوئی نہیں۔ اے تاں خودکشی بݨ جاسی، تے جیڑھا خودکشی آپ چا کرے جہنم رسید ہو ویندا ہے پیا۔ ایویں اللہ، میں اللہ زندے دا دروازہ چھوڑ کے تے غیراں دے دروازے تے ونڄݨ آلیا کملیا، میں اللہ کوں چھوڑ کے تے غیراں کول منگݨ آلیا، ایویں سݙدا سݙدا مر ڳیو تاں جہنم رسید ہوسے، کدی جنت دی ہوا نہ لڳسی۔ ما دعاء الکافرین الا فی ضلال۔ اس ڳالھوں خیال رکھے، کیوں؟ اللہ یتوفی الانفس حین موتها والتی لم تمت فی منامها فیمسک التی قضی علیها الموت۔ میں تاں جیندے اتے موت دے فیصلے کراں چا، یمسک، اتھے روک لیندا ہونا، چاہے بھاویں نبی ہووے یا غیر نبی ہووے۔ اتھے تاں دھی فاطمہ وی روندی رہ جاوے تاں محمد الرسول اللہ وی اپݨی دھی فاطمہ دے سر تے وی ہتھ پھیر نہیں سڳدے۔ حالانکہ اماں فاطمہ ہفتے ہفتے دی بکھی ہوئی آ کے محمد الرسول اللہ دے پیو دے چہرے کوں ویکھ کے سارے ہفتے دیاں بکھاں ختم ہو کے تے پچھے ہٹ ویندی ہوندی ہئی پئی۔ اتھے تاں دھی فاطمہ وی روندی ٻیٹھی ہے محمد الرسول اللہ نال۔ اللہ دے رسول دے اتے بیماری دی شدت ودھ ڳئی ہے پئی۔ جس ٹائم اللہ دے رسول کوں افاقہ ہویا ہے پیا، آکھݨ لڳے، فاطمہ رو نہیں، اڄ توں بعد تیرے ابے دے اتے کدی مشکل وقت کوئی نہ آسی۔ رو نہیں فاطمہ، رو نہیں۔ اللہ دے رسول دی دھی فاطمہ روندی ٻیٹھی ہئی نال۔ اللہ دے رسول دھی فاطمہ کوں نیڑے کر کے ہک کن اچ ڳل آکھی، اماں فاطمہ مزید رووݨ لڳ ڳئی۔ رووݨ لڳ ڳئی۔ اللہ دے رسول وت سݙیا، فرمایا، فاطمہ میرے نیڑے ہو آ۔ جݙاں حضرت فاطمہ رضی اللہ عنہا وت نیڑے ہوئی ہے تے وت اللہ دے رسول ہک ڳل آکھی، اماں فاطمہ تھوڑی مسکراوݨ لڳ ڳئی۔ جیڑھے اللہ دے رسول دنیا توں وفات پا ڳئے، ازواج پچھا، نبی پاک دے ازواجات، کہ ݙس تاں سہی فاطمہ، کے ڳل ہئی ہے، تیکوں ابے کے ڳل آکھی ہئی؟ جݙاں پہلے دفعہ سݙا ہیس تاں توں ویلے رووݨ لڳ ڳئی، ݙوجھے دفعہ اللہ دے رسول تیکوں سݙیا ہے، تیرے کن اچ کوئی ڳل کیتی ہیس تاں اوں ویلے ہسݨ لڳ ڳئی۔ اماں فاطمہ فرماوݨ لڳی ہے، جیڑھے ابے میکوں پہلے سݙیا نا تے آکھیا، فاطمہ میری دھی، بس میرا وقت آ ڳیا ہے۔ ہݨ تیݙے ساݙے مابین جدائیاں واقع ہوسن، میری دھی فاطمہ، میکوں ݙکھ لڳیا، میں رووݨ لڳ ڳئی ہاں۔ اس وقت وت میکوں ابے سݙ کے میرے کن اچ ڳل آکھی، میری دھی رو نہیں، گھر آلاں چوں سب توں پہلے تیݙی میݙی ملاقات ہوسی، تاں میں ہسݨ لڳ ڳئی ہاں۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات توں بعد سب توں پہلے اگر بعد دی وفات ہوئی وی ہے گھر آلاں چوں، تاں اماں فاطمہ دی ہوئی ہے۔ تے اماں فاطمہ دی تاں قبر ہے جنت البقیع دے اندر، رسول اللہ دے جسم مبارک تاں ہے روضہ دے اندر، اے کتھے پئی ہوندی ہے؟ جنت الفردوس دے اندر ملاقاتاں پئیاں ہوندیاں، جتھے بخاری شریف وچ اماں فاطمہ آہدی ہے، من جنت الفردوس مأوی، میݙا ابا جنت الفردوس وچ پہنچ ڳئے۔ تے او جنت الفردوس او مقام ہے جیندی چھت اللہ دا عرش ہے، جیندی چھت اللہ دا۔ اللہ دے رسول فرمایا کہ اس وقت تک قیامت نہیں آ سکدی جب تک ہک بندہ وی مسلمان رہیا، ہک بندہ وی مسلمان اللہ دے احکام دا پابند رہیا تاں قیامت آ سکدی۔ تے اللہ دے رسول فرمایا قیامت اس ویلے آسی جیڑھے دنیا تے سارے بدمعاش ہوسن۔ زمین دی سطح دے اتے آسمان دی چھت تلے وݙے بدمعاش ہوسن۔ تے انہاں وݙے بدمعاشاں چوں وݙے بدمعاش مولوی تے پیر ہوسن، جنہاں لوکاں دے ایمان کوں برباد کرݨا ہے، تباہ تے برباد کر ݙیوݨا ہے۔ تو اگر ہک وی مسلمان رہیا تاں اس ہک دے منہ کولوں اللہ ساری دنیا کوں روٹی کھوائی رکھسی۔ جیڑھے ساری دنیا تے لچے تے لفنگے بدمعاش بچ ویسن، وت قیامت برپا ہے۔ تاں میں قیامت تاں آوݨی ہے نا۔ معلوم ہویا تاں محمد رسول اللہ اگر دنیا دی حیات نال زندہ ہووے تاں اللہ دے بندے قیامت آ سکدی وی نہیں۔ قیامت آ سکدی وی۔ اس ڳالھوں جیندے اتے موت آ جاوے، او اڳے ٹپ ڳئی تے محمد رسول اللہ دی وفات آ ڳئی۔ اماں فاطمہ کیا آہدی ہے؟ من جنت ال، اے ڳل یاد کر لے، تیرے کول کوئی پچھے، اوکوں آکھ بخاری شریف دے اندر، من جنت الفردوس مأوی، میرا ابا کتھے؟ جنت الفردوس دے اندر ہے، جیندی چھت کے ہے؟ اللہ دا عرش ہے۔ اتھے محمد رسول اللہ دی روح مبارک ہے تے ساریاں دی سردار ہے۔ تو اگر دنیا تے جسم محمد رسول اللہ دا ہے تے سارے جسماں دا سردار ہے۔ دنیا دے واسطے تاں تیرے ساݙے جسم سلامت راہوݨ واسطے کوئی اصول تے قانون نہیں۔ لیکن مسلماناں دا ایمان ہے کہ محمد رسول اللہ دے وجود مبارک دے قریب مٹی وی نہیں آ سکدی، مٹی وی کھا سکدی۔ تیرا ساݙے بدن وچ روح ہووے تاں مٹی نہ کھاوے، اے کمال نہیں۔ کمال اے ہے کہ محمد رسول اللہ دے جسم وچ روح وی نہ ہووے تے مٹی نہ کھاوے، کمال تاں اے ہے پیا۔ او ڳل سمجھ آندی پئی نے؟ ہاں، اس ڳالھوں مسلماناں دا ایمان ایہو ہے کہ محمد رسول اللہ دی روح مبارک کتھے ہے؟ جتھاں ساݙی ماں، حضرت حسین دی ماں جتھاں پئی آہدی ہے، حسن حسین دی، تے کتھاں ہے میرے ابے دی روح؟ من جنت الفردوس مأوی۔ اس ڳالھوں فرمایا میرا پیغمبر انہاں کوں آکھ، والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر۔ إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير۔ والذین تدعون من دونہ، اللہ توں سوا جنہاں کوں وی سݙیندے ہو، کملیو، اللہ توں سوا جنہاں کوں وی سݙیندے ہو، تساں تاں آہدے ہو جو رتا ککڑ ݙے کے تے 5 کلو والا اساں پتر لے لیسوں۔ تساں تاں آہدے ہو ساݙی عزت تے ذلت دے مالک ہے نا۔ تساں تاں آہدے ہو جو ساݙیاں دکاناں دے تالے لڳے ہوئے، تالے کھول ݙیسن تے رزقاں دے مالک۔ میرا اللہ پیا آہدے، ما یملکون من قطمیر۔ او تاں شودے ہک دھاڳے دے وی مالک کوئی نہیں لے۔ جیڑھے غسل دے وی تہاݙے محتاج ہن، دعاواں دے وی تہاݙے محتاج، چواوݨ دے وی تہاݙے محتاج، مٹی پاوݨ دے وی تہاݙے محتاج۔ او دھیاں تے پتر ݙیوݨ دے کیویں اختیار رکھ سڳدے ہن پئے؟ ما یملکون من قطمیر۔ او تاں ہک دھاڳے دے وی مالک کوئی نہیں۔ ان تدعوہم لا یسمعوا دعاءکم، اگر تساں سݙو وی سہی تاں تہاݙی پکار سلام سݨ سڳدے وی کوئی نہیں۔ ݙوجھے مقام تے اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر، آواز ݙے لوگاں کوں، یا ایھا الناس۔ سورۃ الحج، 17واں پارہ، آخر آخر دے بالکل ونڄ کے ویکھسو، قرآن دی آیت تہاکوں ملسی۔ آواز ݙے میرا پیغمبر، اے آواز ݙیوݨ والا کون ہے اوں ٹائم؟ او ٻولو نا، اے قرآن کس تے آیا ہا؟ محمد رسول اللہ تے آیا نا، ساݙے رسول تے آیا۔ آواز ݙے میرا پیغمبر، آواز لا انہاں چ۔ او تہاݙا نہیں آہدا پیا، مکے آلاں چ آواز مار۔ آواز تاں مکے چ کھڑ کے مریسیں، لیکن پچیساں میں دنیا دے کونے کونے تے۔ آواز مارو میرا سوہݨا، سݙ مار انہاں لوگاں کوں، یا ایھا الناس، آ ٻڈھڑیو، آہ جوانو، پہلوانو، ٻچیو، ٻوڑیو، مردو، عورتو، وݙیاں وݙیاں ڳلاں سݨدے ہوسو، میݙا اللہ پیا آہدے ذرا ہک ڳل میݙی وی سݨو۔ قصے وی وݙے وݙے سݨدے رہندے ہوسو۔ ہے، عموماً ٻڈھے جیڑھے ٻاہون تے سسی پنوں کوں جیڑھے چھڑیندے تاں راتاں وی سردی دیاں گزر ویندیاں۔ ہے، او پٹھان والا کم نہ ہوئے، ساری رات قصہ سݨ سݨ تے آکھݨ لڳے، بھیݨ بھرا ہے نا کہ۔ ہے، اے سورت کیڑھی میں ݙسائی ہے؟ سورت الحج، 17واں پارہ، بالکل آخر تے جتھاں 18واں شروع تھیندا پیا، 18ویں دے منڈھ کولوں پچھے کھڑ کے ویکھ۔ آ دنیا لوگو، اللہ میرا پیا آہدے، وݙیاں وݙیاں ڳلاں سݨیاں ہوسونے، وݙیاں وݙیاں کہاوتاں سݨیاں ہوسنے، قصے سݨے ہوسنے، کہانیاں سݨیاں ہوسنے، مضمون سݨے ہوسنے، تے بڑے توجہ نال ٻیٹھے رہے ہوسو، لیکن ہک ڳل اللہ وی میں تہاکوں سݨاوݨا چاہنا، ہک میں اللہ دی وی تساں سݨ گھنو۔ ہک مثال تہاکوں سݨاوݨا چاہندے اللہ، لیکن سݨنی کیویں؟ سکھڑے کن کھڑے نہیں کرݨے، دل دیاں کھڑکیاں وی تیار رکھݨیاں۔ پوری توجہ نال، غور و فکر نال تیار ہو جاؤ۔ پہلے ہکل ݙے میرا سوہݨا آقا، لوگو، ضرب مثل فاستمعوا لہ۔ اللہ رب العزت تساں لوگاں واسطے ہک مثال بیان کریندا پئے۔ شکر اللہ انج نہیں آکھا بھئی اے شاہواں واسطے، انج نہیں آکھا جو اے خاناں واسطے، انج نہیں آکھا کہ مار اے غریباں واسطے کوئی نہیں۔ فرمایا جتنے وی انسان ہیوے ساریاں واسطے۔ ضرب مثل، ہک مثال بیان کیتی ویندی راہندی ہے، اے پئی بیان ہوندی ہے، فاستمعوا لہ، ذرا توجہ نال سݨائے، دل وی حاضر رکھائے، دماغ وی حاضر رکھائے، تے جیویں وجود حاضر ہوندے، انج نہ ہووے اکھیں پکھی ٻیٹھ۔ ہاں، ہک استاد گزر چکن، کروڑاں رحمتاں ہوون علامہ تے۔ آما شیخ خان رحمۃ، قاعدہ ناں تساں سݨا ہوسی، فرماندے، میں سکول پڑھدا تو ایہا ڳالھ آہدا ہوندا، پکھی ٻیٹھا بنیرے تے، دل میݙا اتھے تے روح سڄݨاں دے۔ انج نہیں کرݨا۔ دو جسم تہاݙے اتھاں ہن تے چکر کراچی دے مریندے ودے ہو۔ نہیں، نہیں، اپݨا وجود وی اتھائیں حاضر رکھݨا ہی نے، تے اپݨا دماغ وی اتھائیں حاضر رکھݨا ہے۔ فاستمعوا لہ۔ ذرا توجہ نال مثال سݨائے، غور و فکر نال سݨائے، پرسکون تے نسنگ تیار ہو کے سݨنی ہے پئی۔ میں اللہ رب العزت مثال اے پیا تہاکوں سݨیندا پیا۔ ہاں، اللہ کیڑھی مثال سݨاوݨا چاہنا ہے؟ فرمایا، تساں تاں میرا دروازہ چھوڑ کے غیراں دے دروازے تے اس ڳالھوں ڳئے کھڑے ہو، تساں دیاں شادیاں ہو ویسن، تساں اس ڳالھوں ویندے ہو، تساں کوں پتر مل پوسن، تساں اس ڳالھوں ویندے ہو، ساکوں دھیریں مل پوسن، اس ڳالھوں ویندے ہو، تو بادشاہ ٹرالا کامیاب نہیں ہوندا، ٹائر نکل ویندے تاکہ برکت پئے جاوے۔ تساں اس ڳالھوں ویندے ہو تو بادشاہ ساݙیاں سفارشاں کریسن، لیکن میں اللہ پیا آہداں، ان الذین تدعون من دون اللہ، بے شک اللہ توں سوا جنہاں کوں تساں سݙیندے ہو، اللہ توں سوا جنہاں کوں پکریندے ہو، اللہ توں سوا جنہاں دے ناویں نیاز نذر و نیازاں ݙیندے ہو، اللہ دے سوا جنہاں واسطے داݨاں دے ڳٹو بھر بھر کے ݙیندے ہو، جنہاں تے ونڄ کے دیگاں پئے چڑھیندے ہو، میݙا اللہ پیا آہدے نے، لن یخلقوا ذبابا۔ تہاݙا تاں خیال اے پیا کہ اساں انہاں کوں لال پتر ݙے، اساں ککڑ ݙے کے تے پتر لے لیندے ہیں۔ او ساکوں پتر ݙیسن، میں اللہ پیا آہداں، لن یخلقوا ذبابا، او تاں شودے ہک مکھی وی پیدا نہیں کر سڳدے۔ اے نکی چوں نکی مکھی، مکھی تاں ݙٹھی نے۔ ہے عموماً چاہ دے اتوں بھرکاݨی تریجھی مارے تاں کھڑا پتھی دی ہے وچ۔ اے نکی مکھی، لن یخلقوا ذبابا۔ انہاں کوں پتر ݙیوݨ دے مالک بعد وچ کھائے، انہاں کوں آکھو ذرا مکھی تاں پیدا کر ݙیو۔ لن یخلقوا ذبابا۔ اے ہک مکھی وی پیدا نہیں کر سڳدے۔ ولو اجتمعوا لہ۔ اے تاں تساں ہکے پیر دے بارے پئے آہدے ہو کہ اے ساکوں پتر ݙیندا ہے پیا۔ ساݙا ہکے کوں چیلنج کوئی نہیں، ساݙا 10 کوں چیلنج کوئی نہیں۔ سارے سندھ والے پیر وی جمع کر گھنو، صادق آباد والے وی جمع کر گھنو، پاکستان دے کلہم ملتان دے وی جمع کر لو، عرب تے عجم دے وی جمع کر لو، مشرق تے مغرب دے وی جمع کر لو، شمال تے جنوب دے وی جمع کر لو۔ جتھے جتھے تہاݙے ہتھ پہنچدن تے تہاݙے جتھے جتھے سفارشاں پہنچدیاں نے پیاں، سارے معبوداں کوں جمع کر کے گھن آؤ۔ ذرا انہاں کوں کٹھا کر کے آکھو، ہک مکھی تاں پیدا کر ݙیوے۔ ہائے مزہ نہ آیا ہوسی جیڑھے محمد پاک آواز ݙتی ہوسی۔ ہائے سارے ابو جہل ہوݨی وی کھڑے ہوسن تے عتبے شیبے ہوݨی کھڑے ہوسن تے اوں ویلے تاں آنے پٹیج ڳئے۔ انہاں کوں آکھو باقی ڳلاں کوں چھوڑو، ساریاں کوں سݙ گھن آؤ، انہاں دیاں کھاݙیاں کوں ہتھ لاؤ، اللہ واسطے عزت چا بچاؤ ساݙی، پیراں تے ہتھ لاؤ، اللہ واسطے عزت چا رکھو ساݙی۔ تے تاں دنیا دے اصول ہن، جیڑھا ڳل نہ منے تاں پیو وی سر توں پڳڑیاں لہا کے پتراں دے پیراں چ بھکا سٹیندے، جو اللہ واسطے عزت توں رکھ چا۔ اس ڳالھوں سارے وسیلے وی انہاں کوں ݙیندے رہ جاؤ، سارے ہاڑے وی انہاں کوں ݙیندے رہ جاؤ، سارے کٹھے وی ہو جاؤ، پتراں دے ملݨا دی وݙی دور دی ڳل ہے پئی۔ ایہو نکی جیݙی مکھی ہے پئی، چھوٹی جیݙی مکھی ہے، ذرا ایہو تاں ہے، پیدا کر کے ݙیویں چا، سارے جمع ہو جاون۔ إن يسلبهم الذباب شيئا۔ اچھا، چھوڑو، مکھی پیدا کرݨا تاں وݙی دور دی ڳل ہے۔ آخر مکھی دا سر وی بݨاوݨا پوسی، دماغ وی رکھݨا پوسی، وچوں کنیکشن وی چھکݨے پوسن، اکھاں وی لاوݨیاں پوسن، اوندے نک وی لاوݨے پوسن، ٹنگاں وی لاوݨیاں پوسن، وجود وچ مشینری وی رکھݨی پئے جاسی۔ اے تاں وݙی دور دی ڳل ہے پئی۔ ذرا انہاں کوں آکھو ہمت کرن، جیڑھے انہاں دے ناواں تے پلیٹاں کھیرڑیاں دے ݙیندے وے، تے ساݙی گندی یا مکھی پیدا شدہ آ کے ہک نکا جیݙا ذرے چوں ذرہ چا کے اݙݨ لڳدی ہے۔ ذرا انہاں کوں تاں آکھو چا، اے سارے مل کے یا تاں واپس کھس کے ݙیون چا۔ ہے؟ آواز مارو میرا سوہݨا انہاں کوں۔ توجہ کیویں کرائی ہے؟ فاستمعوا لہ، پہلے غور کرو، اتھے آ کے تیار ہو جاؤ۔ مکھی انسان پیدا کرݨا تاں دور ہے، مکھی پیدا وی کر سڳدے۔ علماء ڄاݨدے ہن تے حرف وی اللہ ایویں تاکیدی لائے جو متاں بعد وچ کوئی آوݨ والا آکھے جو اوں ویلے تاں پیر کمزور ہن تے ہݨ تاں تکڑے ہو ڳئے۔ ہیں؟ ہݨ تاں ایݙے تکڑے ہو ڳئے جو دیواراں ہی ٹور گھندے۔ ہݨ تاں ایݙے تکڑے ہو ڳئے جو اتھوں ٻیٹھے ہوئے ݙسا ݙیندے جو اے فلاݨے نال اے پیا ہوندا ہے۔ متاں بعد وچ آوݨ والے کوئی نسلی آکھن جو ساکوں چا آکھیا تاں وت پتہ لڳیا، لیکن قیامت تک آوݨ والے لوگاں کوں سݙے پیا۔ حروف ناصبہ ایہو جیہاں تاکیدی لایا اس پیا، جیڑھا معنی کوں چا کے اڳلے زمانے قیامت تک مار چھوڑیندا ہے پیا۔ تے نال آہدے ٻچڑے ہݨ پتہ لڳسی جو سݙو معبوداں کوں تے ذرا مکھی تے پیدا کر ݙے۔ پیدا کرݨا تاں دور دی ڳل ہے، ذرا ساݙی مکھی جیڑھا ذرا کھیرݨی چوں، جنہاں دے اڳوں دودھ دیاں پلیٹاں بݨا بݨا کے رکھ ویندے ہو، تے ولا انگلی نال چٹیندے ہو تے تبرک سمجھیندے وے پئے۔ ذرا جیڑھی منہ چوں لے کے اݙدی پئی ہے، ذرا ایہا تاں کھس کے ݙکھا ݙیو۔ إن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه۔ اوئے کملیو، ساری دنیا دے پیر جمع ہو جاون، سارے دنیا دے تعویذ والے جمع ہو جاون، سارے دنیا دے مفتی تے مولوی تے سارے جمع ہو جاون، اللہ رب العزت جیڑھے بندے کوں عزت ݙیوݨا چاہوے، کوئی اوکوں ذلیل کر سڳدا نہیں۔ تے جس کوں اللہ رب العزت پتر ݙیوݨا چاہوے، کوئی اوندے اندر رکاوٹ نہیں بݨ سڳدا۔ تے جیندی روح کوں اللہ قبض کرݨا چاہوے، کوئی اوکوں واپس ہٹا سڳدا نہیں۔ کوئی ہٹا سڳدا؟ اس ڳالھوں اے سارے دنیا دے دھوکے ہن پئے، اے دنیا دیاں ساریاں خلاف ورزیاں ہن پئیاں کہ بادشاہ او صرف دفن کرݨ دی لوڑ ہے تے روحاں واپس ہٹ کے آ جاندن۔ نہیں او لوگو، اللہ دا نام منو، اے قرآن کوں چا ݙیکھو۔ اللہ دا قرآن آہدے، ما يملكون من قطمير، إن تدعوهم لا يسمعوا دعاءكم۔ اگر سݙو وی سہی تاں تہاݙی پکار سݨ نہیں سڳدے۔ لا يسمعوا دعاءكم، نہیں تہاݙے پکار سݨ سڳدے، نہ تہاݙے سلام سݨ سڳدے، نہ تہاݙیاں رعاوٹاں سݨ سڳدے۔ دنیا پٹدی رہ جاوے او ڄٹو، اللہ دا نام منائے، ذرا قرآن کوں کھول کے ویکھ لوائے۔ اللہ دا قرآن بار بار آہدے، اوئے کملیا، جیڑھا ماں دے پیٹ چوں دنیا تے آ ڳئے، ساری دنیا کٹھی ہو جاوے تے ماں دے پیٹ چ کرݨا چاہوے، واپس نہیں ہٹ سڳدا۔ ایویں جیڑھا دنیا توں اڳے ٹر جاوے، ساری دنیا آ جاوے، پچھے واپس نہیں آ سڳدا۔ اگر سݙو وی سہی تاں نہیں سݨدے۔ کیوں نہیں سݨدے؟ اس ڳالھوں نہیں سݨدے جو أموات غير أحياء، او مردے ہن، زندہ کوئی نہیں۔ اوئے کملیو، تساں دیو ݙینہاں تے راتیاں دے پتے لڳ جاندے ہن، مامیاں تے ملویراں دے پتے لڳ ویندے ہن، چڑیاں تے چڑاں دے پتے لڳ ویندے ہن۔ اوئے کملیو، انہاں کوں تاں دوبارہ اٹھائے ݙیہاڑے دا وی پتہ کوئی نہیں۔ اساں کݙاں زندہ ہوسوں؟ وما يشعرون أيان يبعثون۔ انہاں کوں تاں پتہ ہی کوئی نہیں۔ نہیں جو ݙینہہ قیامت دا کݙاں قائم ہووݨا ہے پیا۔ محمد رسول اللہ کولوں آ کے دنیا آلے مشرکین مکہ آہدن، محمد، محمد، ڳل سݨ ساݙی، توں آہدیں جو اللہ دا حکم نہ منیسو تاں عذاب آ ویسنے، اللہ دا حکم نہ منیسو تاں برباد ہو ویسو، اللہ دا حکم نہ منیسو تاں تباہ ہو ویسو، ذلیل و خوار ہو ویسو۔ ساکوں ݙس تاں سہی، قیامت کݙاں آوݨی ہے پئی، کیڑھے ݙیہاڑے آوݨی ہے پئی؟ اللہ دے رسول فرماندے، اللہ کوں آکھ، میرا پیغمبر توں انہاں کوں آکھ ݙے، قل آکھ، لا أملك لنفسي ضرا ولا نفعا إلا ما شاء الله۔ اوئے کملیو، ݙینہہ قیامت تے تاں وݙے وݙے بھنبھاڑ ہوسن۔ ہیں، وݙیاں وݙیاں دیاں گردناں اللہ مارݨیاں۔ قیامت تاں وݙی دور دی ڳالھ ہے، میں محمد تاں اپݨی جان دے نفع نقصان دا مالک ہی کونا۔ لا أملك لنفسي ضرا ولا نفعا إلا ما شاء۔ اوئے میکوں تاں اپݨے وجود دا پتہ کونی کہ میرے اتے ݙکھ آسی تے کݙاں آسی، ݙکھ آسی تے کیڑھا آسی۔ میکوں تاں اپݨے نفع دا وی پتہ کونی۔ جیڑھا اپݨی جان دے نفع نقصان دا مالک نہیں، او قیامت دا کتھے علم رکھدا ہے؟ إلا ما شاء الله، جو کجھ وی ڄاݨدے، کون ڄاݨدے؟ میرا اللہ ڄاݨدا اے پیا، میں نفع نقصان دا مالک وی کوئی نہ۔ جیڑھا نفع نقصان دا مالک نہ ہووے، او تیرے ساکوں پتر ݙیوݨ دا مالک کیوں ہو سڳدا ہے؟ اس ڳالھوں فرمایا، جݙاں اے جنہاں کوں سݙیندے ہو، مکھی ذرا چا کے ونڄے تاں واپس وت تہاکوں منݨا پوسی، ضعف الطالب والمطلوب۔ منگݨ آلے وی کمزور ہن تے جنہاں کولوں منگا ویندا پئے او وی کمزور ہے۔ ہکو میرا مالک شاہ زور ہے، باقی ہر کوئی کمزور ہے۔ تے جݙاں ݙینہہ قیامت دا قائم ہووݨا ہے، اللہ دے دربار اچ انج ویسوں جیویں ماں دے پیٹ اچوں آئے ہیں۔ وجود تے کپڑا وی کوئی نہیں، پیریں کھسی تے جتی وی کوئی نہیں، سر تے پڳڑی وی۔ الف دے الف آیا ہے، اوں ویلے مولوی تے پیر وی نال ہئی کوئی نہیں۔ جیڑھے دنیا تے آ ڳئے، ہݨ مال کھاوݨ واسطے ہر کوئی آ ڳئے۔ تے جݙاں مرسو، مرݨا تاں ہے نا، او موت دے تاں قائل وے، خیر آوندے۔ ہتھ کھڑے کرو جیڑھے موت دے قائل نہیں وے۔ اللہ اکبر۔ اچھا، اچھا، خیر۔ تکڑے ٻیٹھے، بزرگ میرے وچ ٻیٹھے۔ ہاں؟ تے جیڑھے موت آئی، اڳلے کپڑیاں چ قینچیاں گھت کے وی پاڑ گھندن۔ جیڑھے موت آوے، جو ماں بھیݨ دی والی نہ پئی لاہندی ہووے، کن چیر کے وی کڈھ گھندے ہن۔ جݙاں موت آ جاوے، اتھے تاں دنیا تے تاں آلے آلے طرے بݨ کے ٹردا ہوندا، بازو مار کے ٹردا، جو میرے نال دا تاں ملک کوئی نہیں، میرے نال دا تاں زمیندار کوئی نہیں، میرے نال دا تاں بادشاہ کوئی نہیں۔ لیکن جݙاں موت آ ڳئی ہے، بازو اتھوں کولوں چا کے رکھݨ دی اتھے وی طاقت، اتھے تاں اکھ چ اکھ پا سڳدا کوئی نہیں۔ لیکن جݙاں موت آ جاوے، اتھے تاں اپݨی اکھ بند کرݨ دی وی طاقت کوئی نہیں۔ اتھے تاں لکھاں ہی جان قربان کرݨ والے آئن۔ ہک وی لڑائی لڑ ونڄیا تاں 100 برادری دا تیار ہو جاندا۔ تے نال ہکلاں ݙیندے ہوندے ہن، جو کلا نہ سمجھیں، اساں وی نال۔ ݙیندے نے بھبکا یا نہیں ݙیندے؟ ہائے جٹو، ݙیندے نا۔ کلا نہ سمجھیں، اساں وی نال۔ لیکن جیڑھے موت آ ونڄے، اتھے تاں کوئی نہیں آہدا جو میں وی نال وینداں۔ اتھے تاں وڑݨ واسطے وی تیار کوئی نہیں۔ ݙر کھڑا لڳدا ہے پیا یارو، جیویں آئے کلے ہاسے ویسوں وی کلے، تے جݙاں اٹھسوں وت وی کلے اٹھسوں۔ تے کجھ ایہو جئیں خوش نصیب ہوسن، جنہاں دے وچ اللہ رب العزت ملائکہ بھیجیسی، تو ونڄو اے قبراں چوں کھڑے ہوندے پئن تے کندھیاں کوں چا کے اتھے گھن کے آؤ انہاں کوں۔ تساں سواریاں بݨ جاؤ تے اے سوار بݨ جاسن تہاݙے۔ کیوں جو میرے بندے ہن پئے، میں برداشت نہیں کردا، تو ہݨ ٹر کے میدان محشر وچ آوے۔ تے کجھ ایہو جئیں خوش نصیب ہوسن، جیڑھے ملائکہ تلے سواریاں ہوسن تے بشری کے تھیا ودا ہوسی؟ تے ملائکہ کے بݨا ودا ہوسی؟ ہیں، مقام بشری دا زیادہ ہے یا ای سواری دا زیادہ ہے؟ ݙسو، ٻولو۔ تاں معلوم ہویا مقام بشر دا زیادہ ہے، نوری دا، نوری دا کے؟ گھٹ اے۔ تے کوئی آکھے محمد پاک نور ای، بشر نہیں، ݙسو ای مقام ودھائے یا گھٹائے؟ ہیں؟ تے جیڑھا محمد پاک دی شان گھٹاوے، او مسلمان کیویں ہے؟ ڳل سمجھ آندی پئی نے؟ ہیں؟ جیڑھا محمد پاک دی شان، ہک اساں دے، ہک محمد پاک دے وال دی وی توہین کرݨ والا مسلمان نہیں۔ ڳل سمجھ آئی؟ ہاں، تے گویا کہ محمد پاک دے دماغ تے اثر ہو ڳیا جادو دا۔ نعوذ باللہ، پتہ نہیں لڳدا تو میں بیویاں دے نیڑے آیا نہیں، اے وی ایویں مسلمان نہیں۔ ڳل سمجھ آندی پئی نے؟ اللہ دے رسول خود آہدے، اللہ کوں پتہ ہا نا آوݨ والے وقت دا۔ قل، آکھ میرا سوہݨا، انما انا بشر مثلکم۔ اے دنیا آلیو، میں محمد بشر ہاں، تہاݙی مثل ہاں، جیویں تساں بشر تے اونویں میں وی۔ جیویں تہاکوں خوشیاں دی لوڑ ہے، ایویں میکوں وی خوشیاں دی۔ جیویں تہاکوں ݙکھ آندن، میں محمد کوں وی ایویں ݙکھ آندن۔ جیویں تہاکوں بکھاں لڳدیاں ہن، میکوں وی بکھاں لڳدیاں ہن پیاں۔ جیویں تساں کھاوݨ دے محتاج ہو، ایویں میں وی کھاوݨ دا محتاج ہاں پیا۔ جیویں تساں پیوݨ دے محتاج ہو، ایویں میں وی پیوݨ دا محتاج ہاں۔ فرق اتنا ہے کہ میری طرف اللہ دی وحی آندی ہے، میں اللہ دا رسول ہاں پیا۔ اس ڳالھوں اساں مسلمان آہدے محمد رسول اللہ ہے ہی تاں بشر، لیکن ایہو جیہاں بشر ہور کوئی نہ آیا تے نہ آ سڳدا۔ اس ڳالھوں میرا پیغمبر آکھ ݙے، قل انما انا بشر مثلکم۔ اوئے دنیا آلیو، میں بشر ہاں، جیویں تساں بشر ہو، میں وی تہاݙی طرح انسان ہاں، جیویں تساں انسان ہو۔ باقی محمد رسول اللہ دی تاں شان، سبحان اللہ، سبحان اللہ۔ محمد رسول اللہ بشر تاں ہے، لیکن بے مثال بشر ہن پئے۔ ایہو جئیں دے ہور کوئی بشر نہ آیا تے نہ آ سڳدا ہے پیا۔ محمد رسول اللہ دے تاں وجود کوں اللہ رب العزت سبحان اللہ نواز چھوڑا خوشبوآں دے نال آ پیا۔ جݙاں محمد رسول اللہ ڳلی چوں گزر جاوے نا تاں خوشبوآں دیاں ہلے پئے نکلدے ہوندے ہن پئے۔ محمد رسول اللہ راتی آوے نا، صحابی آہدے اللہ دی قسم ہے، جے رسول اللہ نہیں پہنچا ہوندا تاں محمد پاک دے وجود دیاں خوشبوآں پہلے پہنچ ویندیاں ہوندیاں ہن۔ محمد رسول اللہ دے تاں خوشبوآں دے ہلے اللہ رب العزت پسینے دے قطراں دے وچ وی رکھ چھوڑیا ہے پئے۔ ام سلیم شیشی لے کے تے کٹھا ودی کریندی ہوندی ہئی محمد رسول اللہ دے پسینے کوں۔ اللہ دے رسول ستے ہوئے ہن تے پسینہ وجود تے آیا ہویا چہرے دے اتے۔ ام سلیم لہا کے تے شیشی دے اندر ودی قطرے سٹیندی ہئی۔ اللہ دے رسول فرمایا، ام سلیم کے ودی کریندی ہیں؟ آکھݨ لڳے، یا رسول اللہ، میں خوشبو ودی جمع کریندی ہاں، میں اس ڳالھوں جمع پئی کریندی ہاں جو تاکہ ݙوجھی خوشبو نال ملا کے تے اساں اپݨے ٻچڑاں کوں لیسوں۔ ہائے، ایہو جئی خوشبو تاں کتھے ملدی وی۔ اے دیاں خوشبوآں اللہ رب العزت نواز چھوڑا پیا۔ لیکن محمد رسول اللہ ہن تاں وت وی بشر۔ ہک ݙینہہ نماز پڑھائی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چار رکعتاں نماز دیاں پڑھاوݨیاں ہن محمد رسول اللہ، تے رسول اللہ ݙو پڑھا کے تے سلام پھیر ݙتا ہے پیا۔ ہک لمبے ہتھاں آلا پچھوں اٹھی کھڑا ہے، جیکوں ذوالیدین آہدے۔ ذوالیدین کوں آہدے وی تاں ہن جو لمبا ہتھاں آلا ہے۔ کہیں کہیں دے ہتھ اونویں وی لمبے ہتھ آلا اٹھی کھڑا تے آکھݨ لڳا، یا رسول اللہ، تساں بھل ڳئے ہو، بھل ڳئے ہو یا رسول اللہ، یا نماز کم ہو ڳئی ہے پئی۔ اللہ دے رسول فرمایا، یار، نہ میں بھلاں تے نہ نماز کم ہو ڳئی۔ آہدے، نہیں یا رسول اللہ، نہیں، نہیں، ݙو ڳلاں چوں ہک ڳل ضرور ہے پئی، یا تساں بھل ڳئے ہو یا نماز کم ہو ڳئی ہے۔ آکھݨ لڳے، اللہ دے رسول فرمایا، نہیں یار، نہیں، میں بھلا وی کوئی نہ تے نماز وی کم کوئی نہیں ہوئی۔ نہیں یا رسول اللہ، تساں چار دے بجائے ݙو رکعتاں تے سلام پھیر چھوڑائے پیا۔ اگر نماز کم ہوئی ہووے ہا تاں اللہ دے رسول فرماندے، میں تہاکوں ݙساں ضرور ہا پیا۔ اس ڳالھوں میں بھلا وی کوئی نہ تے نماز وی کم نہیں ہوئی۔ اللہ دے رسول جیڑھے لمبے ہتھاں آلا آہدے، اللہ دا واسطہ یا رسول اللہ، ݙو ڳلاں چوں ہک ڳل ضرور ہے۔ اللہ دے رسول پچھے منہ کر کے آکھیا، او پہلی صف آلیو، ابوبکر، عمر، عثمان، اے کے آہدا کھڑے لمبے ہتھاں آلا؟ آکھݨ لڳے، یا رسول اللہ، آہدا تاں سچ کھڑا ہے پیا۔ واقعی ڳل تاں ایویں، چار رکعتاں دے بجائے تساں ݙو رکعتاں پڑھا کے تے سلام چا پھیرائے۔ اٹھی ٹائم اللہ دے رسول مصلے دے اتے کھڑ ڳئے پئے، وت ݙو رکعتاں ملا کے نال سلام پھیر کے تے وت پچھے منہ چا کیتا ہے پیا۔ آکھݨ لڳے، سݨو یارو، ڳل سݨو، ڳل سݨو۔ جیویں تساں کھاندے ہو، ایویں میں وی کھانداں۔ جیویں تساں پیندے ہو، ایویں میں وی پینداں۔ تے جیویں تساں بھلدے ہو، ایویں میں وی بھلداں۔ انا بشر مثلکم، اے لفظ وی نال پڑھے نے پئے۔ فرمایا، لیکن ہک ڳل یاد رکھائے یارو، جݙاں میں بھل ونڄاں، فذکرونی، تہاݙا فرض بݨدا ہے میں محمد کوں یاد کراواں۔ تہاݙا کے بݨدا ہے؟ فرض بݨدا ہے یاد کراوݨا۔ معلوم ہویا جیڑھا بھل جاوے او مختیار کل نہیں ہوندا، جیڑھا بھل جاوے او عالم الغیب نہیں ہوندا۔ عالم الغیب کدی بھلدے نہیں ہوندے، مختیار کل کدی بھلدے نہیں ہوندے۔ آ جیڑھا سم جاوے او الہ نہیں ہوندا، الہ ہوندے ہو الحی القیوم۔ جیڑھا ہمیشہ زندہ رہوݨ والا ہووے، جیکوں کݙاہیں نیندر دی اونگھ وی آوے نہیں، جیندی کݙاہیں اکھ وی جھپکے نہیں۔ اللہ دے رسول محمد رسول اللہ جݙاں واپس جہاد توں پئے آندے آئن پئے، ساری رات سفر کریندے رہ ڳئے پئے، نال صحابہ وی آہدے پئے، آکھݨ لڳے، یا رسول اللہ، تھکے ودے ہیں، تھوڑا آرام چا کرو، رات دا پچھلا پہر آ پیا، آرام کرو چا تے وت ٹر پئے ونڄو۔ اللہ دے رسول فرمائے، ڳل تاں یارو ٹھیک ہے، لیکن ڳل اے تھکے ہوئے ہیں، کتھائیں انج نہ ہووے جو سم ونڄوں تے نیندری فجر آلی ساݙے ستے جڳاندے صبح آلی نماز وی چلی نہ جاوے۔ حضرت بلال آکھے، یا رسول اللہ، تساں آرام کرو تے میں غریب جڳیساں۔ تساں سارے سم ونڄو تے میں پہرا ݙیساں یا رسول اللہ۔ اللہ دے رسول فرمایا، ٹھیک ہے وت یارو، جلدی کرو، لہذا آرام کر گھنو۔ حضرت بلال رضی اللہ عنہ جیڑھے اٹھ دے پلہان دے نال، کچاوے دے نال ایویں ٹیک لڳ پئے تے اللہ دا ذکر ہی کریندے رہے جو بھئی میں جاڳدا وی رہ ویساں تے جاڳدے تاں پئن جو سویرے دی نماز تے میں جڳاوݨا ہے۔ سویرے دی نماز تے کے کریساں؟ تیکوں ساکوں کوئی جڳاوے چا تاں نرا شر ہوندے نا۔ کے خیال ہے مارکا؟ ہیں؟ تیکوں ساکوں کوئی جڳاوے چا تاں توں آہدیں پھر جو سارا مال برباد ہو ونڄے، میری نیندر خراب کیتے۔ تے رسول اللہ بندہ مقرر کریندے پئے نماز تے کے کرݨے؟ جڳاوݨے۔ حضرت بلال وی ستے ستے ایویں اڄاں ٻیٹھے ہن، ذکر وی اللہ دا کریندے ٻیٹھے ہن، سارے صحابہ وی سم ڳئے، محمد رسول اللہ وی سم ڳئے پئے، تاں جو حضرت بلال کوں وی نیندر آ ڳئی۔ حضرت بلال کوں وی، او انہاں یاراں کوں وی نندر آ ڳئی ہے، جیڑھے جڳاوݨ دی خاطر ٻیٹھے ہن۔ ستے ستے تے جیڑھے ݙینہہ چڑھے تے کڈھیے نے شعاواں تے وت پئین تاں او ویلے محمد رسول اللہ کوں وی جاڳ آ ڳئی۔ اٹھدن تاں ݙینہہ اتے ابھرا کھڑا ہوندا ہے پیا۔ اللہ دے رسول فرمایا، یارو کے ہو ڳیا ہے پیا، تاں ݙینہہ چڑھ ڳیا ہے پیا۔ کتھے ڳئے بلال جیڑھا جڳیندا ودا؟ حضرت عمر وی اٹھی پئے پئے۔ باقی صحابہ تے جیڑھا جڳاوݨ دیاں ذمہ واریاں چائی پیا، او اڄاں ستا پئے۔ او اڄاں آرام وچ ہے۔ ہائے؟ اللہ دے رسول فرمایا، کتھے ڳیا بلال؟ حضرت عمر تاں آکھے جو میں جڳا ݙیواں بلال کوں۔ جیڑھے جڳائے نو بلال، تیݙی ذمہ واری دو آئی پئی، میں جڳیساں۔ اتھے تاں ساری اڄ نماز ساریاں دی فوت ہو ڳئی ہے پئی۔ اے کے توں کیتا ہے؟ آکھݨ لڳا، یا رسول اللہ، میݙے وس دی ڳل کوئی نہیں۔ جئیں تہاکوں سما چھوڑے، اوں میکوں وی سما چھوڑے۔ جیڑھا ستا رہ جاوے تے صبح دا وی پتہ نہ لڳے، عالم الغیب او نہیں ہوندے، مختیار کل او نہیں ہوندے، ہر جگہ حاضر ناظر او نہیں ہوندے، ہر جگہ حاضر ناظر او آپ ہے۔ اگر کوئی پیغمبر، سب توں وݙا مقام ہوندے پیغمبراں دا، سب توں وݙا مقام کیندا ہے؟ پیغمبراں دا۔ تے سارے پیغمبراں دا سردار ہے ساݙا پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے نا پئے۔ ایویں ہے نا؟ اگر حاضر ناظر کوئی ہووے آ تاں یوسف دا پیو ضرور ہووے آ۔ کھوہ وچ بھراواں تاں سٹ گھتیا ہے، لیکن یوسف دے پیو کوں پتہ لڳا۔ مصر دیاں منڈیاں تاں وکدا رہ ڳئے۔ یعقوب پیغمبر روندا تاں رہ ڳئے، لیکن پتہ لڳا۔ یوسف پیغمبر جہلاں تاں کٹیندا رہ ڳئے، لیکن پیو روندا رہ ڳئے، پتہ لڳا۔ یوسف علیہ السلام پیغمبر بݨا نہیں، لیکن پیغمبر نبوت توں پہلے وی اعلیٰ درجے دا ولی ہوندا ہے۔ پہلے اعلیٰ درجے دا کیا ہوندا ہے؟ یعقوب پیو پیغمبر ہے، پتہ لڳا۔ یوسف اعلیٰ درجے دا ولی ہے، لیکن پیو دے زندہ مردہ دا وی پتہ۔ ابا جیندا یا وفات پا ڳئے، کوئی علم۔ کمال تاں اس دا اے پیا جیندے چوں روح ہی نکل ڳئی اے، مݨا مٹی تلے آ ڳئے تے وت وی آہدے وچوں ویہدا پئے تو مامی آئی کھڑی اے یا نانا اے۔ انج آکھنا زندہ خدا آیا پئے وچ۔ ہاں؟ سلیمان وی ٹردا آندا ہوئے، سلیمان وی، سورۃ نمل۔ سورت کیڑھی؟ اے ونڄ کے وکھائے۔ ٹردا آوے، چونٹیاں رڈار لئی کھڑی، ہکا چونڈی تے باقی کھانیاں پینیاں پئین۔ سلیمان علیہ السلام وی آندا پئے تے آکھݨ لڳے، ادخلوا مساکنکم۔ آہ چونڈیو، جلدی جلدی اپݨے اپݨے گھراں چ وڑ ونڄو۔ کیوں؟ سلیمان علیہ السلام پئے آندے ہن تے لشکر پیا آندا ہے تے وت کے، لَيَحْطِمَنَّكُمْ سُلَيْمَانُ وَجُنُودُهُ۔ کتھے انج نہ آوے، اوندے پیراں تلے آ کے رگڑ نہ ونڄو۔ سلیمان وی آندا پئے، لشکر وی آندا پئے، تے پیر تلے آ ڳئیاں تاں تہاݙا تاں گیجرا وی نکل ویسی۔ پیغمبر ہو کے ظلم کریسی؟ نہیں، نہیں، وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اوکوں پتہ نہیں لڳݨا، اوکوں پتہ۔ زندے پیغمبر دے پیر تلے چونٹی وی آ جاوے سلیمان دے، تاں پتہ سلیمان کوں وی لڳے۔ کمال تاں اس تیݙے مردے دی ہے، جیندیاں اکھیاں وی بند ہو ڳئے، جیندے کرنٹ وی مک ڳئے، جیڑھا اپݨی بیوی دا وی ہݨ مالک نہیں، 4 مہینے تے 10 ݙینہہ عدت گزار کے تے اڳلا گھن کے پیا ویندا ہے۔ جیڑھا اپݨے یتیم ٻچیاں دے سر توں ہتھ پھیر سڳدا نہیں، جیڑھا اپݨے معصوماں دیاں ہنجوں پونجھ سڳدا نہیں، جیڑھا اپݨے واسطے دعا منگ سڳدا نہیں، جیڑھا اپݨی روندی ماں کوں وی منا سڳدا نہیں، لیکن وت وی مٹی چ دفن کرے، اتے مݨاں مٹی پا ݙیوے، کچیاں اٹاں وی لا ݙیوے، اتے پڑیاں وی پا چھوڑے، اتے مٹیاں وی سٹ ݙیوے۔ توں اساں کپڑا چا پاؤں تاں تیکوں ساکوں نگیج ہک ٻئے دا نظر نہ آوے۔ تیݙی ساݙی ماں بھیݨ برقع چا کرے تاں وی نظر نہ پئی آوے۔ تاں وی قرآن آکھے جو گھر توں ٻاہر نکلے تاں یدنین علیہن من جلابیبہن، اتے برقعے پا کے نکلن۔ مسلماناں دیاں دھیریاں بھیݨیاں ایویں ٻاہر جا سڳدیاں وی نہیں۔ جݙاں برقعے کریسن تاں وت مرد انہاں کوں ویکھ سڳݨا کوئی نہیں۔ توں اساں کپڑے وی پا لوں تاں ہک ٻئے دے شرم گاہواں کوں وی ویکھ نہیں سڳدے۔ تیریاں ساݙیاں دھیریں بھیݨیں برقعے پا لیون تاں قرآن آہدے وت بامر مجبوری ٻاہر وی جا سڳدیاں ہن پیاں، لیکن ہک برقعے دے پردے چوں وی ویکھ سڳدے نہیں۔ ہک بندہ ہے، اوندے تے روح وی کوئی نہیں، کرنٹ وی کوئی نہیں، ہک کفن وی موجود ہے، اتے پڑیاں وی موجود ہن، مݨاں مٹیاں وی پئے ڳئن، تے وت وی آکھے ویندن تے ڄاݨدن، معلوم ہویا تیرے جیہاں بے عقلا کوئی نہیں۔ ہے؟ کیا خیال ہے مارکا؟ خدا دے قرآن دی منی ہے نا کجھ، تاں اساں انسان بݨسیے، ورنہ انج کم نہیں چلݨا۔ ہے، قرآن تاں آکھے ہوئے کملیا جو اے مرے۔ محمد رسول اللہ فرمایا، جݙاں موت دا وقت آ جاوے تاں مردے دیاں اکھیاں تساں آپ بند کر ݙتیاں کرو، بند کرݨ دی وی طاقت رکھدا کوئی نہیں۔ اوندے منہ دے اتے پٹیاں آپ ٻنھ چھوڑیا کرو، جو منہ کھلا نہ رہ جاوے، بد شکلا نہ ہو جاوے۔ اوندے پیراں کوں وی آپ ٻنھ چھوڑو، جو تاکہ کھنڈے پھنڈے نہ رہ جاون۔ اس ڳالھوں تیکوں منݨا پوسی جو پردے دیاں اوڑاں چوں ڄاݨݨا تے ویکھݨا کیندا خاصا ہے۔ اتھے تاں یعقوب پیغمبر کوں وی پتہ کوئی نہیں، جب تک یوسف اللہ ملاوے نہیں، اس وقت تک یوسف رو رو کے، یوسف دا پیو اکھیاں تاں ݙے ٻاہوے، لیکن یوسف دا وی پتہ کوئی نہیں۔ اتھے تاں محمد رسول اللہ دے گھر دے اتے، اماں عائشہ دے اتے تہمتاں لاوݨ والے منافق بھونکدے پئن جو اماں عائشہ چنڳی مئی نہیں۔ محمد رسول اللہ روندے ودن تے پچھدن، ݙسو میرے یارو، میری عائشہ دے بارے کیا خیال ہے؟ صحابی آہدے، یا رسول اللہ، اللہ دی ذات دی قسم ہے پئی، جݙݨ دا ایمان گھن کے اساں آئے ہیں، یا رسول اللہ، اڄ ݙینہہ تک تہاݙے بسترے تے وی گندی مکھی ٻیٹھی ہوئی اساں ݙٹھی کوئی نہیں۔ ساݙا ایمان اے پیا، جیڑھا مالک گندی مکھی محمد پاک دے بسترے تے نہیں ٻاہوݨ ݙیندا، اللہ رب العزت کدی گندی عورت محمد پاک دی سیج وی بݨݨ ݙیندا کوئی نہیں۔ محمد رسول اللہ روندے تاں رہ ڳئے، پچھدے تاں رہ ڳئے نا، جب تک اللہ قرآن نازل نہیں کیتا، اس وقت تک سکون آیا کوئی نہیں۔ سبحانک ھذا بہتان عظیم۔ اوئے لوگو، اللہ رب العزت پاک ہے پیا، جیویں اوندی پاکی اچ کوئی شک نہیں، ایویں میری محمد دی سیج اچ وی ایہو جئی تہمتاں لاوݨ والے بے ایمان ہو سکدے ہن، لیکن پاکی اچ شک نہیں۔ نعرہ تکبیر۔ اے بہتان عظیم۔ اتھے تاں محمد پاک رو سکدے ہن، لیکن پتہ لڳا کوئی نہیں۔ اس ڳالھوں تاں اللہ فرمایا، قل، میرا پیغمبر اڄ اعلان کر ݙے، قل لا اقول لکم عندی خزائن، میریاں معصوم دھیریاں دے منہاں دے اتے چمیٹاں ظالم نہ مریندے۔ میں عالم الغیب ہوندا تاں کدی میرے ݙند ترٹدے نہیں۔ اس ڳالھوں میں عالم الغیب نہیں، عالم الغیب ہکو مالک نے پیا۔ تے وی سݨ گھنو، لا املک مالک ہو۔ اے وی ڳل سݨ گھنو، میں اپݨی جان دا وی مالک کوئی نہیں، میری جان دا مالک وی اوہو مالک ہے، میں فرشتہ وی کوئی نہیں۔ اس ڳالھوں اگر میں محمد دے امتی ہیوے، میں محمد رسول اللہ کوں منݨ والے ہو، تاں سݨ گھنو، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ میں محمد رسول اللہ دیاں نمازاں، میں محمد رسول اللہ دے قیام، میں محمد رسول اللہ دے سجدے، میں محمد رسول اللہ دے رکوع، میں محمد رسول اللہ دیاں پیشانیاں ٹیکݨا للہ۔ تساں وی میرے امتی ہو تاں سجدے کرائے تاں کیندے واسطے؟ ٻولو، سجدے کرائے تاں للہ۔ میرے امتی ہو تاں قیام کرائے تاں للہ۔ میرے امتی ہو تاں قربانیاں کرائے تاں للہ۔ میرے امتی ہو مال وی ݙیوائے تاں للہ۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی۔ میریاں قربانیاں، میری جان دی قربانی، میرا ٻکرا ذبح کرݨا وی للہ، ڳاواں دی گردن تے چھری پھیرݨا وی للہ، مکہ کولوں مدینے ہجرت کرݨا، دین دی خاطر قربانی ݙیوݨا وی للہ۔ میں وی خیرات کراں تاں للہ، مال وی ݙیواں تاں للہ، جان وی ݙیواں تاں للہ، مال وی عزت، سارے مال وی خرچ کراں تاں اللہ دے راہ دے اتے۔ اس ڳالھوں توں میرے امتی ہیوے تاں ٻکرا ݙیوائے تاں للہ، مرغا ݙیوائے تاں للہ، اگر دیگ وی چڑھائے تاں للہ۔ خیال رکھائے، غیر اللہ دے ناں تے نہ پا ݙیوائے۔ أہل به لغیر اللہ، جیڑھا غیر اللہ دے ناں تے ݙتا جاوے، تہاݙے واسطے حلال کوئی نہیں۔ حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما أہل لغیر اللہ بہ۔ اوئے مسلمانو، تہاݙے تے مردار وی حرام ہے، تہاݙے اتے دم مسفوح وی حرام ہے، تہاݙے اتے خنزیر وی حرام ہے، تہاݙے اتے بابے دے ناں تے ونڈیجݨ والا دودھ وی حرام ہے۔ ما أہل لغیر اللہ بہ۔ خیال رکھائے، اللہ دے ناں توں ہٹ کے کہیں دے ناں تے کوئی چیز ونڈیندی پئی ہووے، نہ پئے کھوائے۔ غیر اللہ دے ناں دے اتے ݙتی ہوئی چیز وی حرام ہے۔ غیر اللہ دے ناں تے ݙتی ہوئی چیز وی حرام ہے۔ اس ڳالھوں توں میرے امتی ہو تاں میریاں قربانیاں وی اللہ واسطے، تہاݙیاں قربانیاں وی۔ پتر اللہ ݙیوے تاں ݙیوائے وی اللہ دے ناں تے، مال اللہ ݙیوے تاں ونڈائے وی اللہ دے ناں تے۔ قل ان صلاتی و نسکی و محیای، میں محمد رسول اللہ دی زندگی جتنی ہے پئی، میری زندگی دا ہر ہر ساہ، میری زندگی دا ہر ہر لمحہ، میری زندگی دا ہر ہر ٹکڑا للہ۔ اللہ واسطے تساں وی اپݨی زندگی وقف کر چھوڑائے تاں اللہ دے ناں تے۔ مماتی، میرا دنیا توں وفات پا ونڄݨا وی للہ، کیونکہ محمد رسول اللہ دی موت وی اللہ دی وحدانیت دی دلیل ہے پئی، کہ او ہمیشہ سدا راہوݨ والی ذات ہے تاں اللہ دے۔ کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ ہر چیز ختم ہو ویسی دنیا توں، ہر چیز ملیا میٹ ہو ویسی، تو باقی رہسی تاں صرف میرا اللہ۔ اس ڳالھوں تساں وی خیال رکھائے، تو امتی ہیوے تاں اللہ دے ناں دی ݙتی رہ جوائے۔ متاں ݙینہہ قیامت دے آکھے تو ساکوں تاں علم وی کوئی نہ۔ اس ڳالھوں فرمایا، خیال رکھائے، کلے کلے میرے کول آوݨا ہے تے میدان محشر وچ جݙاں جمع ہووݨا ہے تے کجھ ایہو جہے بدبخت ہوسن جیڑھے آندے پئے ہوسن، ٹنگاں اتے ہوسن تے سر تلے ہوسن۔ اے او لوگ ہوسن جنہاں دے وݙے وݙے پیٹ ہوسن، جیڑھے ساری زندگی دنیا تے سود کھاندے رہے، ساری زندگی دنیا تے رشوتاں کھاندے رہے، ساری زندگی دنیا دے اتے حرام کھاندے رہے، ساری زندگی دھی بھیݨ دیاں جائیداداں غصب کیتی رکھے نے، ساری زندگی ٻئے دے بنے بنائی رکھے نے، ساری زندگی ڈکیتیاں کریندے رہ ڳئے، ساری زندگی غیر اللہ دے ناں تے ݙتیاں ہوئیاں چیزاں کھاندے رہ ڳئے۔ انہاں دے ایݙے وݙے وݙے پیٹ ہوسن جنہاں دے اندر سپ بڑے ہوئے ہوسن، جہنم دے بچوں بھر چھوڑنے پئے اللہ۔ انہاں دے سر تلے ہوسن تے ٹنگاں اتے ہوسن، ایویں چلسن ہی سہی جو سر اتے تے ٹنگاں اتے تلے ہو جاسن، وت ٹنگاں اتے تے سر تلے ہو جاسن۔ ایہو جئے لوگ جیڑھے اللہ دی عدالت دے اندر آسن، اوں ویلے جہنم وی اللہ نیڑے لے آوݨی ہے۔ اٹھ اٹھ ݙیہدے تے محل محل ݙیہدے شعلے پئے نکلدے ہوسن۔ کنہاں لوگاں کوں گھیل کے چا کے تے جہنم اپݨے اندر لئی ویندی ہوسی۔ اللہ رب العزت اس ویلے ساری دنیا کوں جمع کرݨا ہے، جتھے مرد وی ننگے ہوسن، عورتاں وی ننگیاں ہوسن۔ اماں عائشہ رضی اللہ عنہا پچھیا، یا رسول اللہ، شرم آسی ہک ٻئے دے ننگیج کوں؟ فرمایا، عائشہ، کوئی نہ، کوئی نہ، اتھے ہک ݙوجھے دا کوئی ہک ٻئے دا احساس جو نہیں ہووݨا۔ ہر کوئی اپݨے اپݨے لڳا ہوسی جو میرے نال اڄ بݨنا کے پیا۔ ہر کہیں کوں اپݨے نامہ اعمال ݙتے ویسن۔ پڑھ لیو مہر صاحب اپݨا نامہ اعمال، پڑھو جٹ صاحب نامہ اعمال، پڑھو مولوی صاحب، اے ویکھ سارے کرتوت لکھے پئے ہوسن۔ اگر دنیا تے چوریاں کریندا رہے تاں لکھیاں پئن، زنا کریندا رہے تاں لکھے پئن، ڈکیتیاں کریندا رہے تاں لکھیاں پئن، محمد رسول اللہ دی سنت کوں اجڑیندا رہے تاں لکھے پئن، خدا دیاں حداں کراس کریندا رہے تاں لکھے رہے۔ کہیں دی چوری سوئی وی اٹھا گھدی اس تاں وی لکھی پئی ہے پئی۔ کرو اڄ اپݨا اپݨا حساب، حساب کتاب ہوݨا ہے۔ اللہ رب العزت پیغمبراں دی علیحدہ صفاں لا ݙیوݨی ہے۔ یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا انک انت علام الغیوب۔ اللہ رب العزت پیغمبراں دی علیحدہ صفاں لا چھوڑنے پیا۔ بابے آدم کولوں لے کے محمد رسول اللہ تک سارے پیغمبر کھڑے ہووݨے پئے۔ اللہ رب العزت پچھݨے پیغمبراں کولوں، ݙسو میرے پیغمبرو، تساں کے جواب ݙتا؟ پتر میں ݙیندا ہامی تے آندے تہاݙے دروازاں دے اتے ہن، دھیریں میں ݙیندا ہامی تے مال تہاݙے راہواں تے خرچ کریندے پئے ہوندے ہن، سݙاں تہاکوں مریندے ہن۔ ݙس عزیر پیغمبر، توں یہودیاں کوں آکھ کے آیا ویں کہ میکوں تساں سݙائے، میں اللہ دا پتر ہاں پیا، جو چیز ضرورت ہووے میں تہاݙیاں ضرورتاں پوری کر ݙیوݨے۔ سو آکھݨا ہے عزیر علیہ السلام، اللہ میکوں تاں کوئی پتہ کوئی نہیں، میں تاں ساری زندگی ایہا ڳالھ آہدا رہیا، اعبدوا اللہ۔ او دنیا آلیو، عبادتاں دے لائق صرف اللہ، پتر ݙیوݨ والا اللہ، دھیریں ݙیوݨ والا اللہ، عزت ذلت دا مالک اللہ، جوانیاں باڑے بڑھاپے ݙیوݨ والا اللہ۔ میں تاں ساری زندگی انہاں کوں توحید دی دعوتاں ݙیندا رہ ڳیا۔ اللہ رب العزت عیسیٰ علیہ السلام کول پچھݨا ہے، ݙسو میرا عیسیٰ، توں عیسائیاں کوں آکھ کے آیا ویں کہ جݙاں وی ضرورتاں پوونے میرے کولوں منگ لیا کرو۔ تساں آکھ کے آیا وے، جݙاں وی ضرورتاں پوونے میری ماں کولوں منگ لوائے۔ آکھسی، اللہ میکوں کوئی پتہ کونی، میں کوئی نہیں آکھ کے آیا، میں تاں ہکا دعوت ݙیندا رہ ڳیا ہاں، اعبدوا اللہ۔ اوئے جس شے دی ضرورت ہوونے اپݨے مالک کول منگائے، جو چیز ضرورت ہوونے مالک کول منگائے، جو کجھ ݙیوݨی ہوونے مالک کوں ݙیوائے۔ دودھ ونڈاوݨا ہوونے تاں مالک دے ناں دا، مٹھائیاں ونڈاوݨیاں ہوونے تاں مالک دے ناں دیاں، اوئے چڑھاوے چڑھنے ہوونے تاں مالک دے ناں دے، یارہویاں ٻارہویاں ݙیوݨیاں ہوونے تاں مالک دے ناں دے، کونڈے ݙیوݨے ہوونے تاں مالک دے ناں دے۔ میں تاں ایہو درس ݙیندا رہ ڳیا۔ اللہ میکوں کوئی پتہ کوئی نہیں، توں کون آیا میرے مزار تے، تے کوئی نہیں آیا۔ اللہ میکوں تاں کوئی پتہ کوئی نہیں، اسماناں تے زندہ اٹھایا ای تاں وی میکوں کوئی پتہ کوئی نہیں۔ اللہ جݙاں دنیا تے اللہ واپس بھیجیسی، واپس بھیجیا ای تے جݙاں میں دنیا توں وت ٹر کے آیا تاں وی میکوں پتہ کوئی نہیں کہ ادوں عیسیٰ علیہ السلام زندہ ہے، چوتھے اسمان تے اللہ رب العزت رکھا ہویا ہے۔ وت قرب قیامت تے اللہ نازل کرݨا ہے دوبارہ۔ محمد رسول اللہ دی آ کے اے تبلیغ کرݨی ہے قرآن دی، محمد رسول اللہ تے وی ایمان گھن آوݨا ہے، سنت دی وی تبلیغ کرݨی ہے۔ اللہ رب العزت العزت محمد پاک کول پچھݨا ہے، ݙس میرا محمد رسول اللہ، توں آ کے آیا ویں، توں میرے روضے کوں آ کے نپ کھڑا ہے، تساں میرے روضے کوں چمائے راہندے، جیڑھے تہاݙے کم نہ ہوون، میں محمد کوں آکھائے تاں میں تہاݙے کرا کے ݙیساں۔ آکھسی، لا علم لنا، اللہ میکوں کوئی پتہ کوئی نہیں توں کون میرے روضے تے آیا ہے، میکوں کوئی پتہ کوئی نہیں توں کون میرے روضے دی جنگلاں نپی رہ ڳئے، میکوں کوئی پتہ کوئی نہیں توں کئیں میکوں سݙ مارا ہے پیا۔ سارے پیغمبر بیک وقت آکھسن، لا علم لنا، لا علم لنا، یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا۔ اللہ ساکوں کوئی علم کوئی نہیں توں کون ساکوں سݙیندا رہ ڳئے، ساکوں کوئی علم کوئی نہیں توں کون ساکوں پکریندا رہ ڳئے، ساکوں کوئی علم کوئی نہیں توں کون میرے روضے تے آندا رہ ڳئے، کہ او تے غیب دے پردیاں چوں ڄاݨݨ والا توں ہے، انک انت علام الغیوب۔ اللہ غیب دے پردیاں چوں ڄاݨنا تیرا خاصہ ہے پیا۔ غیب دے پردیاں چوں نہ نبی ڄاݨ سڳدا ہے، نہ ولی ڄاݨ سڳدا ہے، نہ کوئی وݙا ڄاݨ سڳدا ہے، نہ کوئی چھوٹا ڄاݨ سڳدا ہے۔ ساری انسانیت چوں افضل ہے اگر مخلوق ہے تاں بشر ہے، ساریاں بشریاں دے سردار ہن تاں پیغمبر ہن۔ اتھے تاں یوسف دے پیو کوں وی پتہ نہیں لڳا، اتھے تاں محمد رسول اللہ کوں وی پتہ نہیں لڳا توں کون ظالم تہمتاں پئے لیندے۔ اس ڳالھوں اللہ، انک انت علام الغیوب۔ اللہ غیب دے پردیاں چوں ڄاݨݨ والا توں ہے پیا۔ اللہ غیب دا علم رکھݨ والا توں ہے پیا۔ اللہ مختیار کل توں ہے پیا۔ ساکوں کوئی پتہ کوئی نہیں۔ اللہ دا قرآن وی سچا ہے لوگو، پیغمبراں دی زبان وی سچی ہے پئی۔ تاں اگر محمد رسول اللہ کوں پتہ ہے، انبیاء کوں پتہ ہے، تاں پیغمبر تاں آکھسن لا علم لنا، ساکوں کوئی علم نہیں ہے، تاں جھوٹ بݨ ویسی۔ اے تاں کے بݨ ویسی؟ بݨسی یا نہیں؟ تے مسلماناں دا ایمان ہے، پیغمبر کدی بھل کے وی جھوٹ نہیں ٻول سڳدا۔ پیغمبر کدی بھل کے وی جھوٹ نہیں ٻول سڳدا۔ اس ڳالھوں اپݨا ایمان بݨاؤ۔ قرآن دا ایہو مسئلہ ہے نے، جیڑھا دنیا توں ٹر ڳئے، چاہے نبی ہے یا ولی، دنیا دے حالات توں واقف۔ غیب دے پردیاں چوں ڄاݨنا کیندا خاصہ ہے؟ اللہ، میں ایہے دعوتاں ݙیندا رہ ڳیاں۔ دنیا تے جݙاں دعوت ݙیندا رہ ڳئے، ظالم مریندے رہ ڳئے، اوں ویلے آ کے اللہ کوں، وقیلہ یا رب ان ہؤلاء قوم لا یؤمنون۔ اللہ رب العزت فرمایا، میکوں اپݨے محمد دے ٻولاں دی قسم ہے لوگو۔ میکوں اپݨے محمد دے ٻولاں دی وی، میکوں محمد پاک دے ٻولاں دی قسم ہے لوگو۔ جݙاں محمد رسول اللہ کھڑا تھا، یا رب، یا رب، یا رب، یا رب، اللہ ویکھ تاں سہی، میں بھڄ بھڄ کے انہاں کوں تبلیغ کیتی ہے، انہاں کوں محفلاں چ ونڄ کے تبلیغ کیتی ہے، میں کنڈے کھڑکا کھڑکا کے تبلیغ کیتی ہے۔ اللہ، میں انہاں کوں قرآن سݨیندا رہ ڳیاں، تے اڳوں کے آہدن، قال الذین کفروا لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون۔ اللہ، اے 10 10 دے جٹ ٻیٹھے ہوندے ہن، 10 10 دیاں ٹولیاں ٻیٹھیاں ہوندیاں ہن۔ اللہ، میں ونڄ کے اتھے وی قرآن سݨیندا ہوندا ہامی، اتھے وی ونڄ کے میں انہاں کوں ݙسدا ہوندا ہامی، کملیو، مختیار کل اوہے، ہور کوئی نہیں۔ اللہ، اے چیخاں مریندے ہوندے ہن، اے الٹے اعتراضات کریندے ہوندے ہن۔ اللہ، میں انہاں کوں صراط مستقیم ݙکھینا تاکہ جہنم کول بچ جاوے۔ میکوں آہدن توں مجنون ہے پیا۔ اللہ، میں تیرا تعارف کروینا، میکوں آہدن توں ساحر ہے تے مسحور ہے پیا۔ اللہ، میں تیری پہچان توں ودا کروینا پیا۔ میکوں آہدن توں نعوذ باللہ ایندے اتے جادو چڑھ ڳیا ہے پیا۔ اللہ، ویکھ تاں سہی، اللہ فرماندے، وقیلہ یا رب، او دنیا آلیو، میکوں اپݨے محمد دے ٻولاں دی وی قسم ہے پیا۔ جݙاں میرا محمد روندا وی کھڑا تے نال نال آہدا، اللہ، اللہ، ویکھ تاں سہی، قوم دی حالت چا سہی۔ لا یؤمنون، ان ہؤلاء قوم لا یؤمنون۔ اے میری ساری ساری برادری قریشی کھڑے ہن پئے، اے میرے سارے مکے والے لوگ کھڑے ہن۔ اللہ، اللہ، میں انہاں کوں قرآن پڑھیندا رہ ڳیا، میں انہاں کوں سردی گرمی نہیں ݙٹھی اللہ، ݙینہہ رات نہیں ݙٹھا اللہ، میں اپݨے بیگانے نہیں ݙٹھا اللہ۔ اللہ، انہاں پتھر مارن تاں وی میں انہاں کوں دعوت ݙتی ہے۔ اللہ، میرے نال زیادتی کیتی نے تاں وی دعوت ݙتی میں۔ اللہ، میری ڳچی چ کپڑے گھت کے گھلیندے رہ ڳئے مکے دیاں ڳلیاں، تاں وی میں انہاں کوں دعوت ݙیندا رہ ڳیا۔ اللہ، میکوں مریندے رہ ڳئے، میرے ݙند شہید کیتے نے تاں وی میں دعا نہیں کیتی، میرا سر مبارک زخمی کیتے نے تاں وی میں بد دعا نہیں کیتی۔ اللہ، إن هؤلاء قوم لا يؤمنون۔ میکوں اپݨے محمد پاک دے ٻولاں دی قسم ہے لوگو، جݙاں محمد پاک آہدا کھڑے، اللہ، اے برادری کھڑی ہے، ساری قوم ایمان نہیں گھن آندی، ایمان نہیں گھن آندی۔ اللہ رب العزت فرمائے، میرا پیغمبر، فاصفح عنهم، دفع کر انہاں کوں، چھوڑو میرا سوہݨا، چھوڑ، چھوڑ، انہاں دی پرواہ نہ کرو میرا پیغمبر۔ توں کے کر میرا پیغمبر، ݙکھ زیادہ لڳے وی تاں مصلیٰ وچھا کے عبادت شروع کر ݙے، میرے نال ڳلاں کیتیاں کر۔ واسجد واقترب، سوہݨیا گھبرا نہیں، چھوڑ انہاں لوگاں کوں، چھوڑ انہاں لوگاں کوں، فاصفح عنهم، دفع کر۔ اوئے لوگو، ایویں ہوندا ہے پیا۔ میں ہک بطور فہم دے تہاکوں ڳل سمجھاوݨ واسطے ہک ڳل سݨینداں، متاں تشویش ݙیوائے۔ جیویں معصوم بچے کوں کوئی مارے، ݙو بھرا ہوون تے ہک چیز دے پچھے کھڑے جھڳڑدے ہوون، تے او جݙاں چھوٹے بھرا کوں وݙی بھرا نہ پیا ݙیندا ہووے، وت چھوٹا روندا ہے تے ماء دا لڑ پکڑ کے آہدے، اماں ویکھ تاں سہی، بھائی میکوں نہیں پیا ݙیندا۔ اے ݙسکدا وی کھڑا ہے، روندا وی کھڑا ہے، لیکن ماء سر توں ہتھ وی پھریندی ہے، چھوڑ بچڑا انہاں کوں، چھوڑ ݙے، کجھ نہ کر۔ محمد رسول اللہ روندے وی کھڑے، انہوں اللہ دے لعمرك، شالا جند دا دھاڳا لمبا ہووی محمد پاک، شالا تتی ہوا نہ لڳی ہو میرا محمد پاک، شالا تیرے دشمن پکھارے چا پگھر مرن، شالا ذلیل تے خوار ہو جاون میرا پیغمبر۔ گھبرا نہیں، لعمرك، شالا جند دا دھاڳا لمبا ہووی، چھوڑ میرا سوہݨا، چھوڑ، چھوڑ انہاں کوں، چھوڑ، فاصفح عنهم، درگزر کر انہاں کولوں کنڈ ولا، انہاں کوں آکھ میرا پیغمبر، وقل سلام۔ تہاݙا اپݨا رستہ تے میں محمد رسول اللہ دا اپݨا رستہ، تہاݙے اپݨے عمل تے میں محمد رسول اللہ دے اپݨے عمل، تہاݙے اپݨے خیالات تے میں محمد رسول اللہ دا اپݨا نظریہ۔ چھوڑو میرا پیغمبر، چھوڑ، کے مریندا انہاں کوں۔ ابو جہل نہیں منیندا تاں نہ منے پیا، شیبہ نہیں منیندا تاں نہ منے پیا۔ اے جو کجھ نہیں منیندے، چھوڑ، کیوں ایݙا ݙکھا پیا ہوندا ہے؟ کیوں جو محمد رسول اللہ اپݨی امت دا درد لائی پئے۔ جبرائیل تاں امان آہدا ہے، اللہ پیا آہدے جو حکم ݙیوے تاں ݙوہیں پہاڑ چا کے میں انہاں مکے والاں دے گجرے کڈھ چھوڑاں پیا۔ آہدے نہیں نہیں، اللہ کوں ونڄ کے آکھ ݙے، اگر مار سڳدے تاں انہاں کوں ہدایت ہی تاں ݙے سڳدا ہے پیا۔ اڄ روندا وی کھڑے ہے، اتوں اللہ حوصلہ ݙیندا کھڑے، چھوڑ میرا پیغمبر، انہاں کوں آکھ سلام، تہاݙیاں اپݨیاں جگہ تے ساݙیاں اپݨیاں جگہ ہن پیا۔ گھبرا نہیں میرا پیغمبر، فسوف يعلمون۔ ہک وقت آسی انہاں کوں پتہ لڳ ویسی جݙاں میرے کول آسن پئے، جتھاں رت دیاں ہنجوں روندے کھڑے ہوسن، اپݨے ہتھاں کوں چک مریندے کھڑے ہوسن، اتے ݙکھے روندے کھڑے ہوسن تے آکھسن، ہائے ہائے ہائے، مردے مر ونڄوں ہا، رسول دا رستہ نہ چھوڑوں ہا، مردے مر ونڄوں ہا، محمد دی سنت نہ چھوڑوں ہا، مردے مر ونڄوں ہا، خاندان چھوڑݨا پووے تاں چھوڑ ݙیوں ہا، مولوی تے پیر چھوڑݨے پوون ہا تاں چھوڑ ݙیوں ہا، گدی نشین چھوڑݨے پوون ہا تاں چھوڑ ݙیوں ہا، رشتے داریاں تروڑݨیاں پوون ہا تاں تروڑ ݙیوں ہا، بیویاں کوں چھوڑݨا پووے چھوڑ ݙیوں ہا، اولاداں کوں دھکے ݙیوݨے پوون ہا تاں ݙے چھوڑوں ہا، لیکن اساں محمد پاک دا رستہ نہ چھوڑوں ہا۔ ہک وقت ایہو جیہاں وی آ ڳئے میرا پیغمبر، عنقریب ڄاݨ گھنسن تاں انہاں کوں پتہ لڳ ویسی اساں کیہو جیہاں بغاوتاں کریندے رہ ڳئے، کیویں محمد رسول اللہ دیاں سنتاں اجڑیندے رہ ڳئے۔ گھبرا نہیں، جس وقت اپݨے ہتھاں تے ہتھ وی کھڑے مریندے ہوسن تے آکھسن، يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا۔ ہائے او میری بربادی، میں میں مولویاں دے پچھے تاں لڳ ڳیا ہامی، پیراں دے پچھے تاں لڳ ڳیا ہامی، گدی نشیناں دے پچھے تاں لڳ ڳیا ہامی، لیکن محمد پاک دا رستہ میں چھوڑ ٻیٹھا ہامی، سنت محمد پاک دی میں چھوڑ ٻیٹھا ہامی۔ مردا مر ونڄاں، لیکن قرآن والا رستہ وی نہ چھوڑاں، محمد رسول اللہ دی سنت وی میں نہ چھوڑاں۔ ہائے میں فلاݨے کوں دوست نہ بݨاواں، جݙاں دا میں دوست بݨایا ہے، قرآن وی میکوں چھوڑݨا پئے ڳیا، میں چھوڑ ݙتا ہے، محمد دی سنت وی چھوڑݨی پئی ہے، میں چھوڑ ݙتے۔ بدعتاں وی کریندا رہیا، قل خوانیاں وی کریندا رہیا، تیجے وی کریندا رہیا، چالیسویں وی کریندا رہ ڳیا، غیراں دے دروازاں دے اتے ونڄ ونڄ کے متھے وی ٹکیندا رہ ڳیا، اپݨیاں دھیریاں بھیݨیاں کوں ونڄ ونڄ کے نو راتے وی ٹکیندا رہ ڳیا۔ حالانکہ سارے کم شریعت دے خلاف ہن۔ ہکے دوست دے پچھوں لڳا، ساری میری بربادی ہو ڳئی۔ ہائے او میں برباد ہو ڳیا، ذلیل ہو ڳیا۔ اس ویلے قال الرسول یا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا۔ اوئے لوگو، اڄ تاں قرآن نہیں پیا ٻولیندا، اڄ قبراں تے پڑھدے ہو تاں نہیں ٻولیندا، اڄ ڈھوراں دے اتوں لنگھیندے ہو تاں نہیں ٻولیندا، اڄ چوراں دے سر تے رکھدے ہو تاں نہیں ٻولیندا، اڄ ٹی ویاں چلدیاں پئن، نیٹ چلدے پئن، جالے چڑھے پئن تاں نہیں ٻولیندا، اڄ جو کجھ قرآن نال زیادتیاں ہوندیاں پئن تاں نہیں ٻولیندا، اڄ لکھ لکھ کے پٹا نال بندا پئے تاں نہیں ٻولیندا، اڄ قرآن دی بے ادبی ہوندی پئی ہے تاں نہیں ٻولیندا۔ دنیا تے محمد جوان ٻولیندا رہے تے اللہ دا قرآن چپ رہ ڳیا ہے پیا۔ جی قیامت دا جݙاں آوݨا ہے، محمد پاک چپ کرݨی ہے تے قرآن ٻولݨا ہے پیا۔ اے تاں اللہ دے رسول فرمایا، القرآن حجة لك أو عليك۔ تو اگر قرآن تیرے حق اچ ٻول پیا، تاں وت جب تک تیکوں بہشت اچ نہ پچیسی، اس وقت تک تیرا ساتھ نہ چھڑیسی۔ تو اگر قرآن تیرے خلاف ٻول پیا، تاں وت محمد پاک وی تیرے خلاف ٻول پوݨا ہے پیا۔ تے جیندے خلاف قرآن گواہی ݙیوے، تے جیندی تصدیق محمد جوان پیا کریندا ہوئے، تو اللہ قرآن سچ آکھیا ہے پیا۔ ایں اروڑیاں تے میکوں رلائی رکھا ہے پیا، قبراں تے میکوں رلائی رکھا ہے پیا، لکھ لکھ کے مویاں دے اتے سٹی رکھے پیا۔ اللہ جانوراں دے اتوں لنگھیندا رہ ڳیا ہے پیا۔ اللہ ختم تے قل خوانیاں تے تیجاں تے پڑھدا رہ ڳیا۔ اس ڳل لوگو خیال رکھائے، مال دے اتوں لنگھاوݨ واسطے نہیں آیا، اے لکھ لکھ کے جسم نال بنھݨ واسطے نہیں آیا۔ یاد رکھائے، گھول گھول کے پیوݨ واسطے نہیں آیا۔ اے یاد رکھائے، ختماں تے قل خوانیاں تے تیجاں تے چالیسواں تے پڑھݨ واسطے نہیں آیا۔ اے تاں اللہ رب العزت ہے، تیݙے ساݙے واسطے ہدایت دا سامان بݨ کے آیا ہے، تاکہ ایندے اتے پڑھ، ایکوں سمجھ، اس دے اتے عمل کر۔ جݙاں اے کم توں کریسیں، دنیا وی سنور ویسی تے آخرت وی سنور ویسی۔ اس ڳلوں قال الرسول یا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا۔ ݙینہہ قیامت محمد پاک وی آکھسی، اللہ دنیا دیاں کتاباں پڑھدا رہ ڳئے، سائنس پڑھدا رہ ڳئے، اخباراں پڑھدا رہ ڳئے، بیالوجیاں پڑھدا رہ ڳئے، ٹیکنالوجیاں پڑھدا رہ ڳئے، میتھاں تے انگلشاں پڑھدا رہ ڳئے، پیو دیاں کہاوتاں پڑھدا رہ ڳئے، لوکاں تے مولویاں دے لکھے ہوئے فتوے تے کتاباں پڑھدا رہ ڳئے، لیکن نس پڑھا تاں میں قرآن کوں، میرے قرآن کوں نس پڑھا پیا۔ اس ڳلوں رسول وی آکھسی، اللہ باقی قرآن کوں چھوڑ ݙتا، باقی سارے کم کریندا رہ ڳئے۔ تے میرا پیغمبر رو نہیں، ہک وقت آسی اساں انہاں کولوں پچھسوں توں قرآن نال دشمنی کریندی کیویں؟ اس ڳلوں مسلمان یاد رکھے، نہ قرآن دی مخالفت کرے تے نہ محمد جوان دی سنت دی مخالفت کرے۔ اے ݙو چیزاں دے اتے عمل توں چا کرے۔ اللہ دی قسم، اللہ تیکوں کدی ݙکھا ہووݨ نہ ݙیسی۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔